أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب إذا قال المشرك عند الموت لا إله إلا الله. بۇ بىر بابتۇر. مانا قاچانكى مۇشرىك ئۆلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە لا ئىلاھە ئىللاللاھۇ دېسە، مانا بۇ قانداق بولىدۇ؟ يەنى بۇنى مۇسۇلمان دەپ ھۆكۈم قىلىپ، ئاندىن كېيىن مۇسۇلمانلاردەك مانا جۈپ تاراپ، مۇشۇنداق قىلىمىزمۇ، ناماز ئوقۇپ، دەپنە قىلىمىزمۇ؟ ياكى ئۇنداقچۇ قىلمايمىزمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشرىك. مۇشرىك دېگەن ھەممىمىز بىلىمىز، يەنى ئەشرەكە يۇشرىك ئىشراك دېگەن ئورتاق قىلدى دېگەن گەپ. يەنى بىر كائىناتتا جەزمەن بىر كۈچ بار. شۇ ئىدارە قىلىۋاتقان بىر كۈچ، شۇ كۈچنىڭكى ئۆزىگە يانداپ يەنە بىر كۈچ بار. يەنى مەيلى قانداق بىر ئىش بولسۇن، بىز شۇنىڭغا قىلساق، ئۇ ئانىڭغا ياردەم قىلىپ يەتكۈزۈپ، مانا ئورتاقلىشىپ بىزگە مۇشۇنداق ياردەم قىلىدۇ دەيدىغان. مانا مۇشۇ ئېتىقادنى نېمە دەيمىز ئۇنى؟ مۇشرىك دەيمىز ئەمدى. ئەمدى مۇشۇنداق مۇشرىكنىڭكى ئۆزى، بۇ يەردە ئەمدى ئام. بۇ يەردە مۇشرىك بولامدۇ، كاپىر بولامدۇ، مەيلى ئاتېئىست، دىنسىز بولامدۇ؟ قانداق بىر ئادەم، مانا، ئىندەل مەۋتى، يەنى ئىندى دېگەن ھۇزۇر، يەنى ئۆلۈم بولغان ۋاقتى ئۆزىدە. يەنى ئۆلگەن ۋاقتى، ئۆلەي دېگەن ۋاقتى ئۆزىدە، ئۆلۈم ھازىر بولغان ۋاقتى ئۆزىدە دەپتىكى، لا ئىلاھە ئىللاللا دەپتۇ. مانا دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا مانا مۇسۇلمان بولۇپ، مۇسۇلماندەك مانا ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاشۇنداق جۈپ تاراپ، دەپنە قىلىپ، ناماز ئوقۇپ باشلاپ دەپنە قىلىمىزمۇ؟ ياكى بولمايدۇ، ئۇنداقچۇ قىلمايمىزمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب ئەمدى. مۇشرىك دېگەن گەپنىڭكى ئۆزىنى بىز بىلىمىز ئەمدى. بۇ يەردە مۇشرىك ئۆزى شۇ نېمە مەنىسىدە ئىشلىتىۋاتقان مەنىسى خاس بولسىمۇ، لېكىن بۇ بىر ئام. يەنى مەيلى مۇشرىك بولسۇن، مەيلى كاپىر، يەنى ھازىرقى دىنسىز، ھېچقانداق بىر دىنغا ئېتىقاد قىلمايدىغان، مانا مۇشۇنداق بىر ئادەم بولسۇن. ياكى بولمايدۇ، مەسىلەن، خىرىستىيان بولسۇن ياكى يەھۇدىي بولسۇن. ئەمما ئۇلار بار دەپ ئېتىقاد قىلسىمۇ، ئەمدى خاتا ئېتىقاد قىلىدۇ. مانا مۇشۇنداق ئېتىقاد قىلغان ئادەمنىڭكى ئۆزى، مانا ئۆلە ۋاقتىنىڭكى ئۆزىدە، مانا ئاشۇنداق لا ئىلاھە ئىللاللا دېسە، بۇ قانداق بولىدۇ؟ ئەمدى ھەممىمىزگە مەلۇم، بىر كاپىر، بىر مۇشرىك، دىنسىز، لا ئىلاھە ئىللاللا دېگەن گەپنى ئۆلە ۋاقتىنىڭكى ئۆزىدە دېسە، ئەسلىدە بۇ گەپنىڭكى ئۆزى ھېچقانداق مەنپەئەت قىلمايدۇ. پايدىسىچۇ يوق. ئەمدى بۇ يەردە بۇ گەپنى دېيىشنىڭكى ئۆزى، چۈنكى ئۆزىنىڭكى تاغىسى بولغان ئەبۇ تالىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەبۇ تالىپقا مۇشۇنداقچۇ دېگەن. دېگەندىن كېيىن ئۇ ئەبۇ تالىپ ئۇنىمىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا مۇشۇ گەپنى دېسەڭ، مەن سېنى ئاللانىڭكى دەرگاھىدا ھۆججەتلىشىپ، ئاللاغا مانا مۇشۇنداق دېدى، بۇ مۇسۇلمان بولدى دەپ، مەن سېنى جەننەتكە ئەكىرىپ كېتىمەن دەپ ئاشۇنداقچۇ دېگەن. دېگەندىن كېيىن ئەمدى بۇ گەپنىڭكى نېمىسى مۇشۇ يەردە شۇ دېيىلىدۇ ئەمدى. دېگەن بولسا، ئۇ مەن ئاخىرىدا ئاندىن كېيىن مېنىڭكى ئاتام بولغان ئابدۇل مۇتتەلىپنىڭكى دىنىدا بولىمەن دەپ تۇرغان. تۇرغاندىن كېيىن مانا مۇشۇ گەپنىڭكى ئۆزى، مانا مۇشۇ گەپنىڭكى ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى شۇ ئۆلە ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭكى تاغىسى بولغان ئەبۇ تالىپقا بۇ گەپنى دېگەن. دېگەندىن كېيىن ئەمدى بۇنىڭغا قاراپ، مانا مانىڭدىچۇ بولىدىغان بولدى ئەمدى. يەنى ئاشۇنداق لا ئىلاھە ئىللاللا دېسە، يەنى ئۆلە ۋاقتىنىڭ ئۆزىدە، سەكرات چۈشۈپ قالاي دېگەن ۋاقتى ئۆزىدە، مانا بۇ دۇرۇس بولىدىكەن. يەنى ئۇنىڭغا مۇئمىن مۇسۇلمان بولىدىكەن. مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇنى مۇئمىن مۇسۇلمانلارغا ئوخشاش مانا جۈپ تاراپ، مانا ناماز ئوقۇپ، دەپنىچۇ قىلىدىكەنمىز دېگەن نېمە چىقىدۇ؟ گەپ چىقىدۇ. چىققاندىن كېيىن ئەمدى بۇ گەپنىڭكى ئۆزى، بۇ قۇرئانى كەرىمدىكى ئايەتكە ئاساسەن، بۇ بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە ئەمەس، ئۇنىڭكى ئىمانى مەقبۇلچۇ ئەمەس. ئەمدى بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنىڭ ئۆزى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى خاسمۇ؟ ياكى بولمايدۇ بۇ ئاممۇ؟ ئەسلىدە بۇ گەپنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدە دېگەندەك، مانا پىرئەۋننىڭكى ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئايەتلەرچۇ بار. شۇ ئايەتلەرگە ئاساسەن، بۇنداق بىر كاپىر، مۇشرىك، دىنسىز، مانا ئۆلەر ۋاقتىنىڭ ئۆزىدە بۇنداق دېسىچۇ، ئۇ مەقبۇلچۇ ئەمەس. ئەمدى ئۆلەر ۋاقتىنىڭ ئۆزىدە دېگىنىمىزنىڭ ئۆزى بۇ تەپسىل. بۇ تەپسىل قاراش كېرەك. ئۆلەر ۋاقتىنىڭكى ئۆزىدە دېگىنى، مەسىلەن، ئۆلەر ۋاقتىنىڭ ئۆزىدە دېگەن گەپ، يەنى بۇ ئادەمنىڭكى ئۆمرى ئاخىرلىشىپ قالدى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، بىز ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى سەكرات چۈشۈپ قالدى دېگەن ئىشى ئىرادىچۇ قىلمايمىز. بۇ ئادەتتىچۇ شۇ. يەنى بۇ ئادەم مانا مۇشۇ ياشاۋېرىپ ياكى كېسەل بولۇپ قېپتۇ، ھازىر ئۆمرى ئاخىرلىشىپ قېپتۇ دەيمىز. يەنە شۇنداق بولسىمۇ، يەنە بىر قانچە مۇددەت نېمە قىلىدۇ، ئۇ يەردە ياشايدۇ. ئەمدى ياشايدۇ ئەمدى مۇنداق ئىش بار. ئەمدى يەنە بىرسى ئۆلەر ۋاقتىدا دېگەن سەكرات چۈشۈپ قېپتۇ. يەنى شۇ، مېنى، ماڭىمەن دەپ گەپتىن قېلىپ، يېنىم قالغان ۋاقتى ئۆزىدە شۇ. مانا بۇنىڭدا تەپسىل ئەھۋال بار. ئەگەر بۇ ئادەم مۇشۇ ئۆلەر ۋاقىتتا دېگەنى ئۆمرىنىڭكى ئاخىرىدا، يەنى ئۆزى ياش ۋاقىتتا ئىشنى قىلىپ، ئەسكى ئىشنى ئۇنىڭدىن كېيىن كاپىر بولۇپ، ھاكىرا باشتاق قىلىپ، ئەمما ئۆلەي دەپ يا پېنسىيەگە دەيلى، ياكى، پېنسىيەگە چىقتى دەيلى، مۇشۇنداق چىققان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى تېخى ئۇ ئۆلۈمنىڭكى ئالامەتلىرى يوق، يا سەكرات چۈشۈپ قالغىنى يوق، ياكى بولمايدۇ، كېسەل بولۇپ قالغىنى يوق، ياكى نېمە يوق. مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىمانى نېمە؟ مەقبۇل. ئەمما ئۇ ئادەم سەكراتقا چۈشۈپ قېپتۇ. يا سەكرات چۈشۈشنىڭ ئالدىدا ئىكەن، قوپالمايدىكەن، شۇنداق ئېغىر بىر كېسەل. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىمانى نېمە ئەمەس؟ مەقبۇلچۇ ئەمەس. يەۋمە لا يەنفەئۇ ئىمانۇھا، دېگەن ئاشۇ ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا، پىرئۆننىڭكى، دېگەن ئايەت. بۇنىڭغا ئاساسەن نېمە قىلمايدۇ؟ ئۇ مەقبۇلچۇ بولمايدۇ ئەمدى. يەنى بۇ ئىمام بۇخارىينىڭكى بۇ يەردە ئىزانىڭكى ئۆزىنى، بۇنىڭكى شەرتى بولغان، يەنى جازاسى بولغان، ئۇنى جازانى كەلتۈرمەسلىك ئۆزىدە بۇنىڭ تەپسىلىي ئەھۋالى بار. مەسىلەن، ئابدۇلمۇتەللىپنى بىلەن ئەبۇ تالىپ دېگۈدەك ئۆلەي دېگەن ۋاقتى ئۆزىدە مۇنداق دېگەن بولسا مەقبۇلچۇ ئەمەس. بۇ ئىشنىڭكى ئۆزى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نېمە ئۇ؟ خاس. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خاس. بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىنى مۇشۇنداق قىپتۇ دەپ باشقا ئادەم ئاشۇ بىر كاپىرنى ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنداق دېسە بۇ نېمە بولمايدۇ؟ مەقبۇلچۇ بولمايدۇ. چۈنكى بۇ ئايەت بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس باياناتچىسىگە ئىسھاق، دېدى ئىسھاق، خەۋەر بەردى بىزلەرگە، مانا، يەقۇب ئىبراھىم، دېدى يەقۇب، ھەدىس بايان بولسا، مېنى ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مېنىڭ ئاتام. ئاتام بولسا سالىھتىن، سالىھ بولسا ئىبنى شىھابتىن. دېدى ئىبنى شىھاب، خەۋەر بەردى ماڭا سەئىد ئىبن مۇسەييەب ئۆزىنىڭ ئاتىسىدىن. شۇنداق دەپكى بۇ ئاتىسى خەۋەر بەردى، بۇ ئاتىسى بۇ سەئىدقا. شۇنداق دەپكى جەزمەن شەن، ئۇ ۋاقىتتاكى ھازىر بولۇۋىدى ئەبۇ تالىپقا ۋاپات. مانا ئەبۇ تالىپ دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر تاغىسى. تاغىسى بولغان ئەلى رەزىياللاھۇ تائالانىڭ ئاتىسى. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئادەمگە ۋاپات ھازىر بولۇۋىدى. يەنى ۋاپات ھازىر بولۇۋىدى، ئۆلەي دەيدىغان سەكراتقا چۈشۈپ قېلىۋىدى. كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنىڭ قېشىغا كېلىپ، كەلدى. كەلگەندىن كېيىن بۇنىڭكى قېشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەبۇ جەھىل، ھىشام، ئابدۇللا ئىبنى ئەبى ئۇمەييەت ئىبن مۇغىرە دېگەن بۇ ئىككىيلەننى نېمە قىلدى؟ تاپتى. بۇ ئىككىيلەننى چاپتى. بۇ ئىككىسى مانا بۇ كاپىرنىڭكى ئەڭ چوڭ باشلىقلىرىنىڭ قاتارىدىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەبۇ تالىپقا، شۇنداق ئىككىيلەن تۇرسىمۇ ئۇنىڭ قېشىدا، نېمە دېدى؟ يا ئەممى، قۇل لا ئىلاھە ئىللاللا كەلىمەتەن ئەشھەدۇ لەكە بىھا ئىنداللا. دېگەن مۇشۇ گەپنى شۇ دە. ھەي تاغا، لا ئىلاھە ئىللاللا، مەن ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق دېگەن مۇشۇ گەپنى دە. يەنى كەلىمەتەن دېگەن لا ئىلاھەدىن نېمە ئۇ؟ بىر بەدەل. يەنى ئاشۇ كەلىمىنى دېگەنكى، مەن گۇۋاھلىق بېرىمەن ساڭا بۇ كەلىمىنىڭكى دېگەنلىكىڭگە بىنائەن، ئاللانىڭكى دەرگاھىدا سېنىڭكى مۇئمىن، مۇسۇلمان ئىكەنلىكىڭگە، يەنى مۇسۇلمان ئىكەنلىكىڭگە گۇۋاھلىق بېرىمەن. سەن مۇسۇلمان بولىسەن، مۇسۇلمان بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام گۇۋاھ بەرگەندىن كېيىن، يەنى مۇسۇلمان بولدى دېگەن گەپ. مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆلۈپ كەتسە، شۇ ۋاقىت ئۆزىدە مۇسۇلمانلاردەك ئاشۇنداق يۇپ تاراپ، ئاشۇنداق ناماز ئوقۇپ، دەپنىچۇ قىلىمىز. ئاندىن كېيىن ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە مەن سېنى نېمە قىلىمەن؟ ئاللانىڭكى دەرگاھىدا گۇۋاھلىق بېرىپ، مانا بۇ ئادەم مۇسۇلمان بولغانتى، يا ئاللا، مۇشۇ گەپنىچۇ دېگەنتى دەپچۇ دەيمەن، دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە ئەبۇ جەھىل، ئابدۇللا ئىبنى ئەبى ئۇمەييە بۇ ئىككىيلەن دېدىكى، يا ئەبا تالىپ، يا سەن يۈز ئۆرەمسەن ئابدۇل مۇتەللىپنىڭكى دىنىدىن؟ مانا ئابدۇل مۇتەللىپنىڭكى دىنى سەن يۈز ئۆرەمسەن دەپ مۇشتاق نېمە قىلدى؟ دېدى. ئەمدى بۇ يەردە ئەن مىللەتى ئىندى، ئەن مىللەتى ئابدۇل مۇتەللىپ. يەنى ئابدۇل مۇتەللىپ بولغان ئۆزىنىڭكى نېمىسى، بوۋىسى بولىدۇ. دادىسى. ئانداق بولغاندىكىن مىللەت دېگەن گەپ بۇ يەردە نېمە؟ دىن دېگەنچۇ گەپ بولىدۇ. مىللەت دەپ كەلسە بىر خەلقنىڭكى ئۆزىنىڭكى ئېتىقاد قىلغان، يەنى ئۆز تارىخىدا ئېتىقاد قىلىۋاتقان، ما بولىدۇ، بولمايدۇ دەپ ئاشۇنداق ئىبادەت قىلىپ قىلىۋاتقان ئاشۇنداق دىننىڭ ئۆزىنى مىللەت دەپ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. قۇرئانى كەرىمنىڭ تىلىچۇ بۇ. قۇرئانى كەرىمنىڭكى تىلىدا بۇ مىللەت دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭكى ھازىرقى ئۆرپ-ئادەتتە ئاتىلىۋاتقان، ئىشلىتىۋاتقان مىللەت مەنىسىچۇ ئەمەس. بۇ مىللەت مەنىسى بىزدىكى ئۇيغۇر تىلىغا، مانا ئەرەب تىلىدىن كىرگەن بىر نېمە ئۇ تىل. بۇ تىل قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھدا ئىشلىتىلگەن مەنىچۇ، بۇنى ئۇيغۇر تىلى بۇنى ئېتىقادچۇ بۇنى نېمە قىلمايدۇ، ئىرادە قىلمايدۇ. چۈنكى قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھدا دېيىلىۋاتقان مىللەت دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ دىن، يەنى ئېتىقاد دېگەن مەنىدىچۇ نېمە قىلىدۇ، بۇنى ئىشلىتىلىدۇ. ئەمما بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا مىللەت دەپ ئالغان بولسا، بۇ ئېتىقادنى ئاساس قىلماي، يەنى ئېتىقاد بىلەن بىرلىكتە بىر قانچە، يەنى ئالاھىدىلىك بار بىر مىللەتنى شەكىللەندۈرىدىغان، شۇ شەكىللەندۈرۈشتىن ئىبارەت بولغان شۇ نەرسىگە كەلگەن بىر قانچە خەلقلەرنىڭكى ئۆزىنى بۇ نېمە دەيدۇ، ئۇنى مىللەت دەپچۇ ئاتايدۇ. شۇڭا بىزنىڭكى ئۇيغۇرنىڭكى نېمىسىدە، مانا بەزى بىر گەپ بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەن كىمنىڭ مىللىتىدىسەن دېسە، سەن بىز ئىبراھىم ئەلەيھىسسالام مىللىتىدە دەيدىغان ئاشۇنداق بىر نېمە بار، گەپ بار. بۇنىڭغا قارىتا ھازىرقى دەۋرىمىزدىكى مىللەتچىلەر، يەنى تازا دىنغا ئېتىقاد قىلىش تازا ئوبدان بولمىغان كىشىلەرنىڭ ئۆزى، مانا بۇ مىللەتنىڭكى ئۆزىنى ئۇقمايدىغان ئاشۇنداق بىر دەۋر بولغان. مانا ئاشۇ سەن كىمنىڭ مىللىتىسەن؟ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتىدۇر دەپ مۇشۇنداق دېگەنتى دەيدۇ. ئۇ چاغدا ئىشلىتىۋاتقان بۇ مىللەت، مىللەت دېگەن گەپنىڭ ئۆزى قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھدا ئىشلىتىۋاتقان دىن دېگەن مەنىدە بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى مىللىتىدە، سەن كىمنىڭ مىللىتى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ يەردە سەن كىمنىڭكى دىنىدا دېگەن گەپ. سېنىڭكى دىنىڭ كىم؟ دىنىڭ، سېنىڭكى دىنىڭ نېمە؟ دېگەن مەنىدە شۇ ئىشلىتىلگەن. ئۇنى ئاندىن كېيىن بۇنىڭغا قارىتا شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئومۇميۈزلۈك تارقالغان گەپ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مىللىتىدە دېگەن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى دىنىدا دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بۇنى مىللەت دەپ ئۇنى بىر قەۋم، ئەرەبچىدە بۇنى قەۋمىيەت دەيدۇ. بۇنى ئاندىن كېيىن بۇنى مۇشۇنداق مىللەتمۇ ئۇقمايدىغان شۇنداق جاھىل دەۋر بوپتىكەن دەپ ئاشۇنداق خاتا مەنىچۇ ئىشلىتىلىدۇ. ئەمدى بۇ يەردىكى مىللەت يەنى ئابدۇلمۇتەللىپنىڭكى دىنى بولغان مۇشرىك. مانا مۇشرىككى، مۇشۇ مۇشرىك دىنىنىڭكى ئۆزىنى سەن يۈز ئۆرۈپ، مانا باشقا دىنغا چىقامسەن دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ھەمىشە بولدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ گەپنى، شاھادەت، يەنى كەلىمە شاھادەتنىڭكى ئۆزىنى مانا ئابدۇلمۇتەللىپقا، يەنى ئەبۇ تالىپقا توغرىچۇ قىلىدۇ. مانا داۋاملىق توغرا قىلدى. دە، دېسەڭ مۇشۇنداق، ئاللانىڭ دەرگاھىدا مەسىلەن، ئاللانىڭ دەرگاھىدا ساڭىكى مۇسۇلمان ئىكەنلىكىگە گۇۋاھلىق بېرىمەن دېسەڭ مۇشۇنداق قىلىمەن دەۋەردى. ۋە يانىدۇ، ۋە ياندۇرىدۇ بۇ ئىككىيلەن مانا بۇ سۆزنى. يەنى سەن مۇشۇ ئەتەرغىبۇ ئەن مىللەتى ئابدۇلمۇتەللىپ. يەنى ئابدۇلمۇتەللىپنىڭكى دىنىدىن سەن يۈز ئۆرۈمسەن دېگەن گەپنىچۇ داۋاملىقچۇ بۇ ئىككىيلەنچۇ دەيدۇ. ھەتتاكى دېدى ئەبۇ تالىپ ئەڭ ئاخىرىدا، مانا بىر نېمەسىنىڭ ئاخىرىدىكى ئۇلارغا ئابدۇلمۇتەللىپ نېمە قىلدى؟ گەپ قىلدى. ئابدۇلمۇتەللىپ گەپ قىلغان نەرسىنىڭ ئەڭ ئاخىرى شۇ بولدىكى، ئۇ ئابدۇلمۇتەللىپنىڭكى دىنىدىمەن. ئابدۇلمۇتەللىپ دىنىدا بولىمەن، مېنىڭ بوۋامنىڭكى، دادامنىڭكى، ئاتامنىڭكى دىنىدا بولىمەن. مەن ھەرگىزچۇ يانمايمەن، دېدى. ۋە ئۇنىمىدى شۇكى دېگەي، بۇ ئەبۇ تالىپ، لا ئىلاھە ئىللاللا دېگەي، مەن بۇنىچۇ دېيىشكە ئۇنىمىدى، دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاشۇنداق دەپ ئۇنىمىسىمۇ، يەنە نېمە دېدى؟ ئەمە ۋاللاھى، ئاگاھ بول، ئاللا بىلەن قەسەمكى، جەزمەن ساڭا، مانا سەندىن ئىستىغپار ئېيتىشنى توسۇلمىغان قەدەر مەن ساڭا ئىستىغپار ئېيتىمەن. يەنى نېمە قىلىمەن؟ گۇناھىڭ ئەپۇ قىلىنىشىنى مانا ئاللا تائالادىن مۇشتاق نېمە قىلىمەن؟ تىلەيمەن، دېدى. شۇڭا ئاللا تائالا تۆۋەندە بۇ توغرىدا تۆۋەندىكى ئايەتنى نېمە قىلدى؟ چۈشۈردىكى، ما كان للنبي والذين آمنوا معه أن يستغفروا للمشركين ولو كان بهم دېگەن مۇشۇ مەزمۇندىكى ئايەتنى. يەنى بىر پەيغەمبەرگە، پەيغەمبەرنىڭ، شۇنىڭدەك پەيغەمبەر بىلەن بولغان مۇئمىنلارنىڭكى مۇشرىككە ئىستىغپار ئېيتىشى لايىق ئەمەس دېگەن ئايەت نېمە قىلدى؟ چۈشتى. بۇ بولمايدىغان ئىش. بۇ مۇئمىن، كاپىر دېگەن، مۇشرىك دېگەن باشقا. ئۇ ئىستىغپار ئېيتىدىغان ئادەم مۇئمىن، مۇسۇلمان بولۇشى كېرەك. ئۆزىنىڭكى ئىختىيارىي ھالەتتە چۇ بولۇشى كېرەك. مانا مۇشۇنداق بولۇشى كېرەك. بۇنىڭكى مۇشرىك ئىكەنلىكىنى ئاشكارا قىلىپ تۇرسىمۇ، يەنە ئارقىدىن ئىستىغپار ئېيتىش دېگەن گەپ قەتئىيچۇ بولمايدۇ دېگەن، مانا مۇشۇ ئايەت نېمە قىلدى؟ چۈشتى. چۈشكەندىن كېيىن، يەنى دېمەك، مۇشۇ ئايەتكە ئاساسەن، يەنى مۇشۇ مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ئايەتكە ئاساسەن، مانا، ئاللا تائالا مۇشۇ ئايەتكە ئاساسەن، يەنى بىر ئادەم سەكرات چۈشۈرۈۋالغان ۋاقتى ئۆزىدە، ئۇنىڭ ئالدىدا كاپىر، مۇشرىك، ئاتېئىست، دىنسىز ياكى باشقا دىندار. مانا مۇشۇنداق ۋاقىت ئۆزىدە ئەگەر ئاشۇنداق دېگەن بولسا، بۇنىڭكى ئىمانى نېمە ئەمەس؟ مەقبۇلچۇ ئەمەس. مانا ئايەتمۇ چۈشتى. بۇ مەقبۇلچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن، ۋاي دېدى دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن باشقا ھەدىسلەر نېمىگە ئاساسەن، بۇ دېدى ئەمدى مۇسۇلمان بولغاندىن كېيىن، بۇ مۇسۇلمانلاردەك ئاندىن كېيىن مۇئامىلە قىلىپ، ئاندىن كېيىن يۇپ تاراش، دەپنە قىلىش، ناماز ئوقۇش، ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ دەپ مۇشۇنى نېمە قىلماقچى، بۇنىچۇ دېمەكچى ئەمدى. بابۇل جەرىدى ئەلەل قەبرى. بۇ خورما دەرىخىنىڭكى شاخلىرىنى قويۇشتىكى بابىدۇر، قەبرىنىڭ ئۈستىگە. قەبرىنىڭكى ئۈستىگە، مانا بۇ خورمىنىڭكى يۆل دەرىخىنىڭكى ئۆزىنى، شاخلىرىنىڭكى ئۆزىنى، شېخىنىڭكى ئۆزىنى، مانا قەبرىنىڭكى ئۈستىگە قويساق بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. جەرىد دېگەن، بۇ نېمە دېگەن گەپ؟ ئەسلى جەررەدە يۇجەررىد تەجرىد دېگەن يالىڭاچ قىلدى دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە جەرىد دەپ كەلسە، خورمىنىڭكى شاخلىرىنىڭ ئۆزى، يۆل شاخلىرىنىڭ ئۆزىنىڭ يوپۇرمىقى يوق. مانا ئاشۇ ھالەتتە بولغان ئاشۇ شاخلىرىنىڭ ئۆزى بەزىدە يوپۇرمىقى بولسا مەيلى. مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇنى ئەرەبچە تىلدا جەرىد شۇ دەيدۇ. جەرىد دەيدۇ. ئەمدى قەبرىنىڭكى ئۈستىگە مانا مۇشۇنداق خورمىنىڭكى شۇ ھېلىقى شېخىنىڭكى ئۆزىنى تىكلەپ، مانا مۇشۇنداق قويۇشقا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب. ئەمدى بۇ يەردە يا قويۇش كېرەك، يا قويۇلىدۇ دېمەستىن بۇنداق قىلىشتا، چۈنكى ئىمام بۇخارىينىڭكى ئادىتىدە، مانا تەرجىمە بابنى قويۇشتا ئەگەر ئۇ بابنىڭكى مەزمۇنى ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ئىختىلاپ بولسا، مۇشۇنداق سوئال يا بولىدۇ، يا بولمايدۇ دەپچۇ قىلىپ قويىدۇ. يا ئۆزىنىڭكى قارىتا بىر تەرجىھ بولمىسا. ئەگەر ئۇنىڭكى ئۆزى ئۆزىگە رەسمىي ئىشىنىپ، بىر تەرەپنى تەرجىھ قىلغان بولسا، ئاندىن كېيىن بولىدۇ ياكى دۇرۇس بولىدۇ، مۇنداق قىلىش كېرەك دەيدىغان نېمىسى بار، ئادىتى بار. ئەمدى بۇ يەردە قەبرىنىڭكى ئۈستىگە مانا خورما دەرىخىنىڭكى شېخىنى قويۇشنىڭكى بايانىنىڭكى بابىدۇر. يەنى شۇ شاخنى شۇ قەبرىنىڭكى ئۈستىگە قويساق، مانا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ. ئەمدى بۇنى بۇنداق قىلىشى، بۇنداق بابنى قويۇشى، چۈنكى ئىمام بۇخارىينىڭكى دەۋرى ۋە سەلەپلەرنىڭكى زامانىدا تارتىپ، قەبرىنىڭكى ئۈستىگە يول خورمىنى قويساق بولامدۇ، بولمامدۇ دېگەنلىكتە ئىككى كۆز قاراش بولغان. ئۇ ئىككى خىل كۆز قاراش بولۇپ، بەزەنلىرى قويۇشقا بولمايدۇ، ئۇنىڭكى ھېچقانداق پايدىسى يوق. ئۇ بىر دەرەخنى ئەپ بېرىپ، مۇنداق شادا، شادا دەيمىزغۇ بىز، مۇنداق تىكىمىز، قەبرىستاننىڭ نېمىسىگە، يا ما يەردىكىدەك ھازىر، مەسىلەن، قەبرىنىڭكى ئۈستىگە بىر نەرسە تېرىپ ياكى گۈل چېچەكلەرنى تېرىپ، يەنى مۇشۇنداق قىلىپ قويىدىغان ئىش بار. بۇ نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تۆۋەندە ئوقۇلدى شۇ ھەدىسكە ئاساسەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قەبرىستانغا كېتىپ بارتى، بىرنى ئاپىرىپ، بىر دەرەخنى، شاخنى ئۆزى ئىككى پارچە قىلىپ تىكلىدى. مانا بۇنىڭغا ئاللا تائالا ئۇنىڭغا مەنپەئەت قىلىشى مۇمكىن دېگەن نېمە بار؟ ھەدىس بار. بۇنىڭ ئاساسەنچۇ مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. يەنە بەزەنلەر، مانا بۇ ساھابىنىڭ ئىچىدە، سەلەپلەرنىڭ ئىچىدىن بەزى ئالىملارنىڭكى ئۆزى، بەزىلەرنىڭكى ئۆزى بۇنداق قىلساقچۇ بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ ئىككى شاخنىڭكى ئۆزىنى ئۇ يەردە تىكىشى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خاستى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىگە خاس، ئۆزىنىڭ قىلغان ئىشى. ئانداق بولغاندىكىن بۇ ئومۇمچۇ ئەمەس دېگەن مۇشۇنداق كۆز قاراشنىڭ ئۆزىدىن. چۈنكى ئۇ ئادەم ئۆلۈپ كەتتى. ئۆلگەندىن كېيىن جانسىز بەدىنىنىڭكى ئۆزى يەرنىڭ تەھتىدە بولغاندىن كېيىن، ئۇنى ئاپىرىپ بۇ يەردە بىر شاخنىڭكى ئۆزىنى تىكىپ قويساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا بۇنىڭكى سەۋەبى بىلەن ئۇنىڭكى ئازابىنى يەڭگىللەشتۈرىدىغان ۋە ئۇنىڭغا مۇكاپات بولىدىغان بۇنداق بىر ئىشچۇ يوق، دەپ نېمە قىلاتتى؟ قارايتتى. قارىغاندىن كېيىن، شۇڭا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مانا مۇشۇ بابنىڭكى ئۆزىنى مۇشۇنداق قويۇشتىكى سەۋەبچۇ شۇ. ۋە ۋەسىيەت قىلدى. بۇرەيدەتۇل ئەسلەمى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇكى قىلغاي بۇ زاتنىڭ ئۆزى ئۆزىنىڭكى قەبرىسىگە مانا ئىككى دانە، نېمە، خورمىنىڭكى شېخىنىچۇ قىلغاي. بۇنى نېمە قىلغان؟ ۋەسىيەت قىلغان، ئۆلەي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا ئەبۇ بۇردەتۇل ئەسلەمى دېگەن بۇ ساھابىنىڭكى ئۆزى، مانا ھازىرقى بۇرۇنقى يەنى خوراسان دەۋاتقان، مانا ئىراننىڭكى شەرق تەرىپىدە، ئافغانىستاننىڭكى نېمىسىدە، ئافغانىستاننىڭكى چېگرىسى تۇرۇۋاتقان ھازىر ھىرات دەپ ئافغانىستاننىڭكى غەرب تەرىپىدە يەر بار، ھازىر خوراسان مەشھەد دەيدۇ. مانا ئاشۇ يەرگە بۇ ئادەم ئاشۇ يەردە بېرىپ، ئاشۇ يەردە جىھاد قىلىپ، ئۇ يەردە شېھىت بولۇپ كېتىدىكەن. ئۇ ئادەمنىڭ قەبرىسى شۇ يەردە ئىكەن. شۇ يەرگە شۇ شېھىت، يەنى ئۆلۈشنىڭكى ئالدىدا بۇ ئادەم شۇ قالغان ئەسكەرلىرىگە، يەنى تونۇشلىرىغا مانا ۋەسىيەت قىلىپ، مەن ئۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قەبرىستانلىقنىڭكى ئۈستىگە مانا مۇشۇنداق ئىككى دانە نېمە قىلىڭلار، مانا شۇ يول، مۇشۇنداق بىر دەرەخنى شۇ قىلىڭلار، شاخنى قويۇپ قويۇپ تىكلەڭلار، تىكىڭلار دەپ مۇشتاقچۇ دەپتىكەن. ئەمدى بۇ يەردە في قبره دېگەن بىر گەپ بار. ئەمدى بابنىڭ ئۆزىدە على القبر دېگەن گەپ بار. ئەمدى بۇ يەردە جەرىدنىڭ ئۆزىنى شۇ يەنى خورمىنىڭكى يۆل شېخىنىڭكى ئۆزىنى قەبرىنىڭ ئۈستىگە. بۇ توغرا. ئەمما ئەبۇ بۇرەيدە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى بۇرەيدە ئەسلەمى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى قەبرىسىنىڭ ئىچىگە دېدى. بۇنىڭ ئىككى خىل كۆز قاراش بار. قەبرىسىنىڭكى ئىچىگە دېگىنى، مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن قەبرىمنىڭكى ئىچىگە، مەسىلەن، ياغاچ قويۇپ، مۇنداق بىر قىلىپ، يەنى مۇشۇنداق قىلىدىغان ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە خورمىنىڭكى دەرىخىنىڭكى شېخىدىن ئىككى دانە شۇ شۇنداقچۇ قىلىپ قويۇڭلار. نېمە ئۈچۈن؟ چۈنكى خورمىنىڭكى دەرىخىنى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ئۇنى تەسۋىرلەپ، مانا شجرة طيبة دەپ مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى تەسۋىرلىگەن. تەسۋىرلىگەندىكى شۇنىڭكى بەرىكىتىنى، شۇ ئاللا تائالا تەسۋىرلىگەن ئاشۇ تەسۋىرگە ئاساسەن، مەدھىيەگە ئاساسەن شۇنىڭ بەرىكىتىنى ئىزدەپ، مانا بۇنىڭكى ئىچىگىچۇ قويۇڭلار دېگەنچە نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەيدۇ. شۇ ئۇنداق قويساق بولمايدۇ دېگەنلەر. ئەمما بۇنى قويساق بولىدۇ دېگەنلەر فىنىڭ ئۆزى بۇ يەردە ئەلا مەنىسىدە. ئەلا مەنىسى بولغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك، ئىمام بۇخارىي بابتا قويغاندەك، بۇ قەبرىنىڭكى ئۈستىگە تىكلەش ياكى قويۇپ قويۇشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە نېمە قىلىدۇ؟ ئاساس قىلىدۇ دەيدۇ ئەمدى. ۋە كۆردى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما بىر چېدىرنى ئابدۇراھمان ئىبنى ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قەبرىسى ئۈستىدە بىر چېدىرنى شۇ كۆردى. ئەمدى ئابدۇراھمان ئىبنى ئەبۇ بەكىر، ئەبۇ بەكرنىڭكى ئوغلى بولغان ئابدۇراھمان، يەنى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئاكىسى. شۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ ۋاپات بولىدىكەن. ۋاپات بولغان ۋاقتى ئۆزىدە بۇ يەردە ئائىشە شۇ يەرگە كېلىدىكەن، كېلىپ ئاندىن كېيىن، بۇ ئائىشەمنىڭكى ئۆزى ئۇ يەردە تۇرۇپ، ئاندىن كېيىن ئۇ يەردە چېدىرنى تىكىپ، مۇشۇ قەبرىنىڭ ئۈستىگە، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى غۇلامىغا بىر قۇلنى، سەن بۇنىڭغا قارا دەپ ئاشتاق قىلىپ قويۇپ شۇ كېتىدىكەن. كەتكەندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۆتۈپ قالىدىكەن. ئۆتۈپ قالغاندىن كېيىن ئابدۇللا ئىبن ئۆمەر دەيدىكى، انزعه يا غلام، سەن بۇ چېدىرنى تارت، ماڭ سۆك، ئۇنى ئېلىپ كەل دەيدۇ. گەپ شۇ ئەمەستۇر، سايىۋېرىدۇ. مانا شۇ ئۆلۈككە ئۇنىڭكى ئەمىلى. ئۇنىڭكى ما دۇنيادا قىلغان ئەمىلىنىڭ ئۆزى سايە بولىدۇ. ئەمدى سەن ئاپىرىپ، چېدىرنى ئاپىرىپ ئۇنىڭكى ئۈستىگە تىكىپ، مانا خەيمىنىڭ ئۆزىنى، ئۇنى تىكىپ ئۇنداق قىلساڭ، بۇنىڭكى سەۋەبى بىلەن ئەمدى ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئۆزى سايىچۇ بەرمەيدۇ. ئۇ مەنپەئەتچۇ قىلمايدۇ. ئۇنىڭكى مەنپەئەت قىلىدىغىنى ئۆلۈشتىكى ئالدىدا ما دۇنيادا قىلىۋالغان ياخشى ئىشنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە مەنپەئەت قىلىدۇكى، يەنى سايە بېرىدۇ. دەپ نېمە قىلدى؟ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن، مانا بۇنىڭغا ئاساسەن، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كۆز قارىشىچە، بۇنىڭكى ھېلىقى ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى بېشىغا يا بىر دەرەخ، يا بىر ياخشى شاخ، بىر نەرسە تىكىشچۇ ئۇنىڭ مەنپەئەتى يوق. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۇ بولسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خاستى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى خاس بولغان بىر ئىشتى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى قالغان ئۈممەتكە بۇنى يايساقچۇ، قىلساقچۇ بولمايدۇ دەپ كۆز قارايدىكەن. ئەمدى بۇ تەرجىمىنىڭكى، بۇ تەرجىمە باب قانداق مۇناسىۋىتى بار؟ ئەمدى دېمەك، قەبرىنىڭ ئۈستىگە بىر شاخ قويدى دېگەن گەپ، ئۈستى سەل ئېگىزرەك بىر نەرسە قويدى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ چېدىرنىڭكى ئۈستىنى، چېدىرنىڭ ئۈستىگە ئانى قويدى دېگەن گەپ مەنپەئەت بولىدۇ. يەنى ھېلىقى شاخنىڭكى ئۆزىنى قەبرىنىڭ ئۈستىگە مۇنداق تىكىپ ياكى قويۇپ قىلساقمۇ ئۇ مەنپەئەت بولغاندەك، يەنى ئاشۇ چېدىرنىڭ ئۆزى مەنپەئەت بولىدۇ دەپ ئۆلۈككە مۇشتاقچۇ قىلغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئۆلۈككە مەنپەئەت قىلىدىغان ئۇچۇ ئەمەس. ئۇ نېمە ئەمەس، ئۇ ئەمەلىي دەيدۇ ئەمدى. ۋە دېدى خارىجەتنى زەيد دېگەن ئادەم. زەيد ئىبن سابىتنىڭكى نەۋرىسى بولغان خارىجە. مانا بۇ ئىسمى خارىجەتۇ ئىكەن. بۇ مەدىنەنىڭ ئىچىدە چىققان ئەڭ مۇجتەھىد كاتتا ئالىملارنىڭكى بىرى. كۆردۈم مەن، مېنى، ۋاھالۇكى بىز ياش ئىدۇق، ئوسمان رەزىياللاھۇ تائالانىڭ زامانىدا. ئوسمان رەزىياللاھۇ زامانىدا بىز ياش ئىدۇق. مەن شۇ، مەن ئۆزۈم كۆرىمەنكى، ۋە جەزمەن بىز سەھرەشتە ئەڭ قاتتىق كىم ئۇ دەپ مۇسابىقىلىشىپ ئويناپ، مۇشتاق قىلدىمىزكى، مانا سەھرەيدۇ، مانا ئۇ ئادەم ئوسمان ئىبنى مەزئۇننىڭكى قەبرىسىنىڭ ئۈستىدىچۇ سەھرەيدۇ. كىم ياش بالىلارنىڭ ئۆزى، كىم ئوسمان ئىبنى مەزئۇن رەزىياللاھۇ تائالا قەبرىسى ئېگىزكەن. ئېگىز بولغاندىن كېيىن ئۇنىڭ ئۈستىدىن كىم ئاش ئاتلاپ ئۆتكەن بولسا، ئەڭ كۈچلۈك ئادەم بۇ، باتۇر ئادەم بۇ، دەپ ئاشتاق نېمە قىلىتتۇق؟ مانا قالايتتۇق، ھەتتاكى ئۆتۈپ كېتىپتۇ شۇ بىرىمىز، شۇ قەبرىدىن شۇ ئۆتۈپ، ئا تەرەپكە شۇنداق كۆكلەپ، ئاتلاپ ئۆتكەن بولسا، ھە، بۇ ئادەم نېمە؟ ناھايىتى كاتتا نېمە ئىكەن؟ بەك ئوبدان بالا ئىكەن بۇ بالا. مېنى ئۇتتى، مېنى نېمە بولدى دەپ ئولتۇرۇپ، مانا مۇشتاقچۇ دەيتتۇق. بىز مۇشتاقچۇ قىلىتتۇق دەپ مانا خارىجەت زەيد دېگەن ئادەم مۇشتۇنچۇ دەيدۇ. ئەمدى دېگەندىن كېيىن، يەنى دېمەك بۇنىڭدا مانا شۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدىكى خارىجەت ئىبنى زەيدتەك ئاشۇنداق كاتتا بىر ئادەم. شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئوسمان ئىبنى مەزئۇن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ساھابە. ساھابىنىڭكى قەبرىسىنىڭ ئۆزى ئېگىزكەن. بۇ ئېگىزكەن. ئېگىز بولغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ قەبرىنىڭكى ئۆزىنى بەك ئېگىز ئەمەس، ھەشەمەت ئەمەس، سەل ئېگىزرەك قىلىپ قىلسا نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. يەنى توپىنى مۇنداق قىلىش ئارقىلىق، يەنى بۇ يەردە ئاتلايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، سەل قارىغاندا يا ئېگىزرەك، يا ئەمدى بەزى نېمىسىدە بۇ توغرىسى ئەمەس، ئۇزۇتقۇسى بولسا نېمە بوپتۇ دەيدىغان بىر نېمە بار. بۇ يەردە ئاساسەن ئاتلىدى دېگەن گەپنىڭ ئۆزى توغرىسى بولسا ئېگىز بولغان بولسا، ئاندىن بۇنىڭ ئۇچىدىن كۆكلەپ ئۆتۈپ، مۇنداق قىلسا، ۋاي بۇ يامانكەن، بۇ بەك باتۇركەن دەپ ئاشتاق دەيدىغان گەپ. دېگەندىكى بۇ قەبرىنىڭ ئۆزى ناھايىتى ئېگىزكەن، سەل ئېگىزرەككەن دېگەننى نېمە قىلىدۇ؟ بىلدۈردى ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ گەپنى دېيىشى، بۇ ھېلىقى قەبرىنىڭكى ئۆزىگە بۇ خورمىنىڭكى دەرىخىنى قويۇش بىلەن بۇنىڭكى مۇناسىۋىتى نېمە؟ ئەمدى مۇناسىۋەت، ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە، مانا بۇ ئوسمان مەزئۇن رەزىياللاھۇ تائالانىڭ قەبرىسى ئېگىز بوپتىكەن. ئېگىز بولۇشتا نېمىشقا ئېگىز قىلىدۇ؟ يەنى ھېلىقى ياغاچنى قويۇشنىڭ ئۆزى سەل بىر نەرسە ئۈستىگە قويغان ئېگىز بولدى دېگەن گەپ. ئېگىز بولۇشنىڭ ئۆزىدە ئۆلۈككە نېمىسى بار؟ مەنپەئەتى بار. ئۆلۈككە مەنپەئەتى بار، يەنى ساي دەيدۇ، مۇنداق قىلىدۇ دېگەن گەپ. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، ھېلىقى ئابدۇراھماننىڭكى قەبرىسىنىڭ ئۈستىگە چېدىرنى قويۇشى بار، چېدىرنىڭ ئۈستى سايداپ، بۇ يەردە قىزىپ كەتمەيدۇ، ۋە ھاكازا دېگەن گەپ. ئۇنداق بولغاندا بۇنىڭ پايدىسى يوق، ئۇنى قىلما دېگەن گەپ بولىدۇ، بۇ يەردىچۇ بولىدۇ. شۇڭا ما گەپنىڭ ئۆزى بۇ يەردە كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. ۋە دېدى ئوسمان ھەكىم دېگەن ئادەم. تۇتتى مېنىڭ قولۇمنى خارىجە دېگەن ئادەم، يەنى ھېلىقى كاتتا ئالىم. شۇ مېنىڭ قولۇمنى بىر كۈنى قولۇمنى تۇتتى. تۇتۇپ، مېنى قەبرىنىڭ ئۈستىگە ئولتۇرغۇزدى. قەبرىنىڭ ئۈستىگە نېمە قىلدى؟ ئولتۇرغۇزدى. ئەمدى بۇ يەردىكى بۇ تەرجىمىدە بابتىكى چىقىدىغان يەنە بىر مەزمۇن، قەبرىنىڭكى ئۈستىدە ئولتۇرۇش بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭغا قارىتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى باشقا رىۋايەت قىلغان بىر ھەدىسى بار. سىلەر قەبرىنىڭ ئۈستىدە ئولتۇرماڭلار ۋە ئۇنىڭغا قاراپ ناماز ئوقۇماڭلار دېگەن مەزمۇندا ھەدىس بار. بۇنى ساھابىلەر بىلىدۇ. بىلگەندىكى بۇ يەردە «ۋەلا تۇجالىسۇ ئەلا قۇبۇرىھىم»، ئۇلارنىڭكى قەبرىسىنىڭ ئۈستىدە ئولتۇرماڭلار، يا ئولتۇرۇشماڭلار، ۋەلا تەجلىسۇ دەپ بولغاندىكىن، بۇ يەردىكى تەجلىسۇ، يەنى ئولتۇرماڭلار دېگەن گەپ نېمە؟ دېسە، بەزى ئۆلىمالىرىمىز ئولتۇرماڭلار دېگىنى، يەنى قۇئۇد، يەنى تەرەت قىلىپ بۇنداق ئىشنىچۇ قىلماڭلار ئۇ قەبرىنىڭ ئۈستىگە دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن، مانا، مانا خارىجىدەك ئالىمغا نىسبەتەن، يەنى بۇ يەردە ئولتۇرۇپ، مۇنداق بىر ئولتۇرۇپ قىلسا، ھېچقانداق بىر چاتاقچۇ يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئائىلىسىدە ئولتۇرماڭلار دېگەن گەپنىڭ ئۆزى تارەت قىلماڭلار، كىچىك چوڭ تارەت قىلماڭلار دېگەن مەزمۇننى بۇ يەردە چۈشىنىپ بۇ گەپنى دەيدۇ ئەمدى. شۇڭا ما گەپنى ئولتۇرسا، نېمە قىلدى؟ ئولتۇرغۇزدى دېگەن گەپچۇ شۇ. مانا شۇنىڭغا قارىتا شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز ئولتۇرسا بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ كۆز قارايدۇ. لېكىن كۆپ سانلىق ئالىملىرىمىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىگە ئاساسەن ئولتۇرۇشقا، ئۇنىڭ تۆپىدىن نېمە قىلىشقا، ئۆتۈشكە قەتئىيچۇ بولمايدۇ. بەزەنلەر بۇنى مەكرۇھ، مەكرۇھ تەھرىمىيە دەيدۇ، يەنە بەزەنلەر بۇنى مەكرۇھ تەنزىھىيە دەيدىغان مۇشۇنداق نېمە بار، كۆز قارىشى بار. شۇنىڭ بىلەن مېنى ئولتۇرغۇزدى قەبرىنىڭ ئۈستىگە، ئولتۇرغۇزۇپ خەۋەر بەردى ماڭا، ئۆزىنىڭكى تاغىسى بولغان يەزىد ئىبنى سابىتتىن. خەۋەر بەردى. بۇ توغرا. دېدى بۇ تاغىسى. گەپ شۇ ئەمەستۇر، مەكرۇھ قىلىندى بۇنى. نېمىنى؟ قەبرىنىڭكى ئۈستىگە ئولتۇرۇش دېگەن مەكرۇھ. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزى مەكرۇھ دەپ قاراپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن. ئانداق بىر كىشىگىكى، يەنى ئولتۇرۇشنىڭ ئۆزى دېگەن گەپ مەكرۇھ قىلىندى كىمگە؟ ئانداق بىر كىشىگىكى مانا تارەت قىلدى، يېڭىنى پەيدا قىلدى ئۇ ئادەم ئۇ كىشىگە. يەنى ئۇنىڭ ئۈستىگە تارەت قىلىشنىڭكى ئۆزى چوڭ كىچىك تارەت قىلغان بولسا، شۇ مەكرۇھ دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى. ئايەت بولمايدۇ. ۋاي ئولتۇرساڭ بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. بۇ يەردە ئايەردە تارەت سىندۇرۇشتىن ئىبارەت بولغان دېگەن گەپ بولىدۇ. ئەمما قەبرىنىڭ ئۈستىدە ئولتۇرۇپ، مەن نورمال مۇنداق ئەھۋاللىشىپ، يەنى ھايات ئادەمگە نىسبەتەن پايدىلىق مۇنداق ئىش بولغان بولسا، ئۇ چاغ ئۆزى بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلغان، مۇشۇ گەپنىچۇ دېگەن. دەپ مۇشۇنداق نېمە قىلىدىكەن؟ قارايدىكەن. يەنى دېمەك، مانا بۇ تەرجىمە، بۇ مەزمۇنغا ئاساسەن، بىر ئادەم قەبرىنىڭكى ئۈستىدە ئولتۇرۇپ مېڭىپ قىلسىچۇ بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ يەردە بۇ مەزمۇننى نېمە قىلىدۇ؟ كەلتۈرىدۇ. ئەمدى قەبرىنىڭ ئۈستىدە ئولتۇردى دېگەن گەپ، يەنى ھايات ئادەمگە نىسبەتەن قانداقكى خومىنىڭكى شېخىنى قويغان ۋاقتى ئۆزىدە، مانا ئۆلۈك ئادەم مەنپەئەت بولغاندەك، ھايات ئادەم مەنپەئەت بولۇپ قالغان بولسا، پايدىلىنىپ ئولتۇرۇپ مۇشۇنداق قىلسىچۇ بولىدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇ نېمە ئەمەس؟ توغرىچۇ ئەمەس. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن، بۇ يەردە تەرەت سىندۇرۇشنى توسقان دېگەن ھېچقانداق ۋاقىتتا ئىنسانلار ئۇنداق ھەر قانداق ۋاقىتتا ئاساسەن تەرەتنى سىندۇرمايدۇ ئەمدى. دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا، ۋە دېدى ناپى، بەردى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما ئولتۇردى، قەبرىگە نېمە قىلدى؟ ئولتۇردى. قەبرىنىڭ ئۈستىدە ئولتۇردى دەپتۇ. يەنى دېمەك، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇنىڭدەك خارىجە دېگەن ئادەمگە نىسبەتەن قەبرىنىڭكى ئۈستىدە ئولتۇرسا بولىدىكەن. بۇ ئولتۇرۇش نېمە؟ مانا ئولتۇرۇش ھايات ئادەمگە نىسبەتەن مەنپەئەتلىك. ئەمما ئاۋۇ ھېلىقى نېمىنى قويسا، بۇ ھېلىقى شاخنى قويغان ۋاقتىدا ئۆلۈك ئەرگە نىسبەتەن ئۇ نېمە؟ پايدىلىق. پايدىلىق بولغاندىن كېيىن ئۇ پايدىلىق ئىشى ئۇنىڭ بولغاندىن كېيىن ئۇچۇ بولىدۇ. بۇ يەردىچۇ دېمەكچى ئاساسىي گەپنىڭ نېمىسىچۇ بۇ. يەنى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق دېسىمۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ باشقا ھەدىسىگە ئاساسەن، بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ھەتتاكى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنىڭكى رىۋايەت قىلغان بىر ھەدىسى بار. يا ئابدۇللا، سەن بۇ يەردە ئولتۇرما. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ھەدىسىدە، مانا بىر ئادەمنىڭكى قەبرىستاننىڭ ئۈستىدە ئولتۇرۇشنىڭكى ئۆزى، مانا بۇ ئادەمگە نىسبەتەن ياخشى بولىدۇ. مانا نېمە؟ چوغدا ئولتۇرغاندىنمۇ ياخشى بولغان بولىدۇ. چوغغا ئولتۇرغاندىنمۇ نېمە بولىدۇ؟ ياخشى بولىدۇ. بۇنى ئولتۇرغاندىن مەن چوغنىڭ ئۈستىدە ئولتۇرغىنىم ماڭا بەك ياخشى بولىدۇ دېگەن مەزمۇندا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى بار؟ ھەدىسىچۇ بار. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ھەدىسىگە ئاساسەن، سىلەر قەبرىنىڭ ئۈستىدە نېمە قىلماڭلار؟ ئولتۇرماڭلار دېگەن نېمىسى بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسىچۇ بار. ئەمدى بۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئاشۇنداق قەبرىنىڭ ئۈستىدە يېنىدا ئولتۇرغان ۋاقتىمىزدا، لا تۇئزى ساھىبەل قەبرى. سەن قەبرىنىڭ ئىگىسىگە ئازار بەرمە. ئۇ يەر تۆپىگە ئولتۇرۇپ، مۇنداق بىر ھاقارەتلەپ، كەمسىتىپ، مېنى بۇنداق نېمە قىلما، قىلما دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئاندا بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى لا تەجلىسۇ ئەلەل قۇبۇر دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزىنىڭ ھەقىقىتىگە نېمە؟ تەۋىل قىلىمىز. يەنى ھەقىقىتىگە ئىگە ئۇ مەنى. بۇ يەردىكى ھېلىقى تاھارەت سىندۇرۇشتىن ئىبارەت بولغان بۇ مەنىنى نېمە قىلمايمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ ئىرادىچۇ قىلمايمىز دەپ مۇشتاقچۇ دەيمىز بىز ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ يەردە ئىمام بۇخارىي بۇ يەردە ھېلىقى، مۇشۇنداق ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ گېپىنى ئەكىپتۇ، ئانداق بولسا ئولتۇرساق بولىدىكەن دېمەيمىز. بۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. بۇ يەردە شۇ، بولىدۇ ئولتۇرساق دېگەننىڭ ئۆزىدىن، لا تەجلىسۇ، مانا، ئەلەل قۇبۇر ۋە لا تۇساللى ئىلەيھا دېگەن ئاشۇ تەجلىس دېگەن گەپنىڭ ئۆزىدە، مانا بۇ تەرەت سىندۇرۇشتىن ئىبارەت بولغان مەنى دەپ ئۇنداقچۇ نېمە قىلمايمىز، ئاساس قىلمايمىز. يەنى نورمال، ئۇنىڭكى ھەقىقىي مەنىسى بولغان، يەنى نورمال نېمە قىلىش، قەبرىنىڭ ئۈستىدە ئولتۇرۇش. بۇنى نېمە قىلىدۇ؟ ئاساسچۇ، كۆزچۇ تۇتىدۇ. بابۇن مەۋئىزەتۇل مۇھەددىسى ئىندەل قەبرى ۋە قۇئۇدى ئەسھابىھى ھەۋلەھۇ. مۇھەددىس ئادەمنىڭكى ۋەز ئېيتىشنىڭ بابىدۇر قەبرىدە. ئەمدى ئىمام بۇخارىي ما گەپنى يەنە ئانىڭ ئارقىدىن، ئولتۇرساق بولامدۇ قەبرىنىڭكى ئۈستىدە؟ مانا جەرىد قويسا بولامدۇ، بولمامدۇ دەپ. ئەمدى بۇ بابنى قىلىدۇ. ئەسلى ئۇ بابتىكى ھېلىقى، مەزمۇنلارنىڭ ئۆزى ئەسلى ما بابقا قويۇش كېرەكتى دېگەن ئالىملارمۇ باركەن. ئەمدى بۇنىڭدا قەبرىنىڭكى قېشىدا، قەبرىدە تۇرۇپ، بىر مۇھەددىس ئالىم، يەنى ھەدىس سۆزلەيدىغان ئادەم، مانا ھەدىسنى سۆزلەپ بەرسە، مانا بولامدۇ؟ بۇنىڭكى ئەتراپىدا، مانا بۇ قەبرىنىڭ ئەتراپىدا ئۇنىڭكى ئەسھابلىرى ئولتۇرسا، مانا ئولتۇرۇپتا قەبرىنىڭ يېنىدا ئەنە، مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب. يەنى نېمە قىلىدۇ ئۇ؟ بولىدۇ. بولغاندىكىن بۇ يەردە ئاساسەن قەبرىستانلىققا ئولتۇرۇش، قەبرىنىڭ قېشىدا ئولتۇرۇش، ھەم تۆپىدە قەتئىي بولمايدۇ. ئەتراپىدا ئولتۇرۇش، مانا ئولتۇرۇش ئارقىلىق، مانا مۇھەددىس، يەنى ئالىمنىڭكى ئۆزى ۋەز ئېيتىپتۇ، مانا ئولتۇرۇپ قىپتۇ، قالغان جامائەت ئولتۇرۇپ مەنپەئەت ئالىمىز دەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەنپەئەتلىك بولسا بولغان بولدى. ئەمما ئۇنىڭغا زىيان بىر ئىسلام دىنىمىزنىڭ روھىغا زىت ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى تۈنەپ، ئۇ يەردە يېتىۋېلىپ، ئۇ يەردە چېدىر قۇرۇپ، بۇ مۇنداق قىلىش، ئۇ دۇرۇس ئەمەس. ياكى بولمايدۇ، ئۇنىڭكى ئۈستىگە بىر نەرسىنى، ئۆلۈكنىڭ ئۈستىگە مەنپەئەتلىك بىر نەرسە بولۇپ قالغان بولسا، مەسىلەن، يېشىل نەرسىنىڭكى ئۆزىنى تۆپىگە قويۇپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ مەنپەئەت قىلدى دەپ ھەدىس بولغاندىكىن، ئۇ چاغ ئۇنى بولىدۇ، ئۇ بولىدۇ ئەمدى. ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمدى مەۋئىزەت دېگەن نېمە؟ ۋەئەزە يەئىزۇ ۋەئزەن ۋە مەۋئىزەتەن دەيدۇ، يەنى ۋەز ئېيتتى دېگەن گەپ. ۋەز ئېيتتى دېگەن گەپ، يەنى ۋەز ئېيتتى دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئاقىۋەتتە ئوبدان ئىشچۇ بولمايدۇ، ساڭا ما ئىشنى قىلساڭ ياخشى بولىدۇ دەپ، مانا مۇشۇنداق ئەسلىتىپ، مانا ئاگاھلاندۇرۇپ قىلغان ئىشنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئىسلام دىنىمىزدا ۋەز. ۋەز ئېيتتى دېگەن ۋەزچۇ دەيدۇ. ئەمدى بۇنىڭغا قارىتا ھەم تەبلىغ قىلىپ بەردى، سۆز قىلىپ بەردىمۇ دەيدۇ، بۇ ئام بىر مەنە، ئەمما ۋەز ئېيتتى دېگەن گەپنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى بۇ. يەنى بىر ئادەمنى ئاگاھلاندۇرۇپ، كەلگۈسى مۇنداق ئىشنىچۇ قىلما، قىلساڭ ئاقىۋىتىڭچۇ ئوبدان بولمايدۇ، يا دوزاخقا كىرىپ كېتىسەن، يا ئاللا جازالايدۇ سېنى، يا ما دۇنيادا ئېغىر كۈنلەرگە قېلىپ قالىسەن دەپ، ئۇنى ئاگاھلاندۇرۇش بىلەن بىللە ياخشى ئىشقا نېمە قىلىش، ئۇنى ئۈندەش. مانا بۇ ئۈندەشنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز، ئۇنى قىزىقتۇرۇشنىڭ ئۆزىنى ۋەزچۇ دەيمىز. ئۇستازدا بىر ھەدىس قالدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە، مانا يەھيا. دېدى ئۇ يەھيا، ھەدىس بايان قىلسا ئەبۇ مۇئاۋىيە. بۇ كىشى بولسا ئەمەشتىن، ئەمەش بولسا مۇجاھىدتىن، مۇجاھىد بولسا تاۋۇستىن، تاۋۇس ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆتتى. ئىككى قەبرىنىڭ قېشىدىكى ئازابلىنىۋاتىدۇ ئىككى قەبرە. ئازابلىنىۋاتقان ھالەتتىكى ئىككى قەبرىنىڭكى قېشىدىن نېمە قىلدى؟ مانا ئۆتتى. بۇ يەردە ئەمدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قەبرىدە ئازابلىنىۋاتقانلىقىنى ئۇ بىلمەيدۇ. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى باشقا يەردە ۋە مۇشۇ ھەدىسكە ئاساسەن بۇ ئازابلىنىۋېتىپتۇ دەپ بۇنى بىلگەنلىكى ئۈچۈن شۇڭا كېيىنكى تابىئىنلارغا بۇنداق ھېكايە قىلىپ شۇ دەۋاتىدۇ. شۇنىڭ بىلەن دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بۇ ئىككىيلەن ھازىر نېمە قىلىۋاتىدۇ؟ ئازابلىنىۋاتىدۇ. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا باشقا، يەنە جىق ھەدىسلەر بارغۇ، ئەمدى قۇرئانى كەرىمدە ھەم ئايەت بار. جەزمەن قەبرىستانلىققا بىر ئادەمنى دەپنە قىلغاندىن كېيىن جەزمەن ئازاب بولىدۇ. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، شەكچۇ يوق. بۇ جەزمەنچۇ بولىدۇ. ۋە ئازابلانمايۋاتىدۇ بۇ ئىككىيلەن ئانچە چوڭ نەرسىدە. يەنى ئۇنچىۋالاق بىر ئادەم قىلالمىغۇدەك تاقىتىدىن سىرت ئۇنداق بىر ئىشنىڭكى ھەققىدە ئۇنداقچۇ ئازابلىغانچۇ ئىشچۇ ئەمەس. ئادەتتىكى بىر ئىش. ئادەم كۈچى يېتىدىغان. قانداق دېسە، ئەمما بۇ ئىككىسىنىڭكى بىرتى، بۇ ئىككىسىنىڭ بىرى پەس بىرتى ئۇ، مېنى ساقلانمايتتى سۈيدۈكتىن. مېنى تەرەت سىندۇرغان ۋاقتى ئۆزىدە ياكى باشقا ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭكى بەدەنلىرىگە يا كىيىم-كېچەكلىرىگە يا باشقا يەرگە يېتىپ مۇشۇنداق بولغان بولسا، بولۇپمۇ مېنى بالىلىرى بار ئاياللارنىڭكى مۇشۇنداق سۈيدۈك بۇ يەرگە، ئۇ يەرگە تېگىپ قالسا، ئۇنى پاكىزلاش مەسىلىسىنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزىچۇ نېمە قىلمايتتى، ئۇنى ساقلىمايتتى. سۈيدۈك بولسۇن، سۇ، نېمە بولدى دەپ شىۋە ئاشتاق تۇرسىمۇ، شۇنىڭ بىلەن ئاشتاق يۈرۈيتتى، ھەم نامازچۇ ئوقۇيتتى، يا باشقا ئىشنىچۇ قىلىتتى. مانا بۇ ئۇنچىۋالا چوڭ، بۇنى ساقلىنىش ئۇنچىۋالا چوڭ ئىش ئەمەس. ئۇنى قانداق قىلىدۇ؟ مانا ئاپىرىپلا، ئۇنى ئاپىرىپ يەڭگۈشلەپ، سۇدا يۇيۇپ، ئۇنى تېگىشتۈرۈپ، مۇشتاق قان بولسا، ئۇ چاغدا ئۇنىڭكى مانا سۈيدۈك يۇقۇپ كېتىشىنىڭ ئالدىنى ئالغان بولسا، ئۇ چاغدا ئۇنىڭ بۇچۇ بولمايتتى. بۇچۇ بولمايدۇ، ئادەتتە بىر ئىشتى. ئەمما يەنە بىر كىشى بولغان بولسا، بەس بىرتى بۇ يەنە بىر كىشى مانا ماڭىتى گەپ توشۇش بىلەن. مۇشۇ ئىشنىچۇ قىلىتتى. مۇشۇ ئىشنىڭكى سەۋەبىدىن، مۇشۇ ئىككى ئىشنىڭ سەۋەبىدىن بۇ ئىككىيلەننىڭكى ئۆزى مانا مۇشۇنداقچۇ ئازابلىنىۋاتىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ نېمە قىلدى، بۇنى دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام گەپ توشۇشنىڭ ئۆزىنى مانا سۈيدۈككە ئوخشاش، مانا بۇ نېمە ئازاب بولۇشقا سەۋەب كۆرسەتتى. بۇ سۈيدۈكنىڭ ئۆزى بىزگە نىسبەتەن ھېسسىي بىر نەرسە. گەپ توشۇش ئارقىلىق بۇنىڭكى پاسكىنا ئىكەنلىكى بۇ مەنىۋى بىر نەرسە. ئۇ بۇنىڭكى پاسكىنا ئىكەنلىكى نېمە بولدى؟ مانا بۇنىڭغا زەرەر يەتكۈزدى. يەنى بىر ئادەم بىلەن يەنە بىر ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا گەپ توشۇش. گەپ توشۇش ئارقىلىق بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى شۇنداق ئوبدانتى، ياخشىتى. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇنىڭكى ئوتتۇرىسى نېمە قىلىۋاتىدۇ؟ بۇزۇۋاتىدۇ. ئىككىسىنىڭ ئوتتۇرىغا سېسىق، ئاشۇ سۈيدۈكتەك پاسكىنا نەرسە بولغان، ئانا ئالاقە سىز مۇنداق دەپتۇ، ئۇ ئانداق دەپتۇ، كۆرسە مۇنداق دەپتۇ دەپ ئولتۇرۇپ، بولۇپمۇ ئاياللارنىڭكى ئوتتۇرىسىدا مانا مۇشۇنداق قىلىدىغان نېمە بار؟ ئىش بار. مانا مۇشۇ ئىشنىڭكى سەۋەبىدە بۇ مەنىۋى بولسىمۇ، بۇنى سۈيدۈككە ئوخشاش ئۇ ئىنسانلارنىڭكى ئالاقىسىنى، ياخشى ئالاقىسىنى نېمە قىلىۋاتىدۇ؟ سېسىق پۇراقنى ئۆزى بۇزۇۋاتىدۇ. مانا بۇزۇۋاتقاندىن كېيىن بۇنى ئىككىسىدىكى مانا ئازابلىنىشتىكى بىر سەۋەبچۇ مۇشۇ بولغان بولدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ نېمە ئىكەن ئۇ؟ ئېغىر گۇناھ ئىكەن. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن گەپ توشۇشنىڭكى ئۆزى، مانا گېپىنى ئانىغا، ئانىڭ گېپىنى مانىغا، ۋاي سىلىنى ئانداق دەپتۇ، ۋاي سىلىنى مانداق دەپتۇ دەپ، مانا ئاشۇنداق توشقان بولسا، بۇ ئېغىر دەرىجىدە نېمە؟ گۇناھ. بۇ گۇناھى كەبىرە. مانا بۇ قەبرىنىڭ ئۆزىدە ئازابلىنىشقا سەۋەب بولغان ئىشنىڭكى ئۆزى، بۇ نېمە بولىدۇ؟ گۇناھ كەبىرىچۇ بولىدۇ. ئاندىن كېيىن ئالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھۆل بىر شاخنىچۇ، خورما شېخىنىچۇ ئالدى. ئېلىپ بۇنى ئىككى پارچىغىچۇ پارچىلىدى. يەنى بەك ئۇزۇنكەن ياكى ئىككى پارچە قىپتۇ، ياكى بولمايدۇ، سەل تومكەن، يەنى ئىككى پارچە قىپتۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئىككى پارچە قىلدى. ئىككى پارچە قىلىپ، ئاندىن كېيىن تىكتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر بىر قەبرىگە بىرنىچۇ تىكىپ قويدى. تىكىپ دېدىكى، تىكتى. تىككەندىكى ساھابىلەر دېدىكى، يا رەسۇلاللا، لىما سەنەتە ھازا؟ نېمە قىلىۋاتىلا؟ چۈنكى بۇ كىشىلەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا پەيغەمبەر بولۇشىنىڭ ئالدىدا ھېچنېمىنى بىلمەيتتى. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭكى ئۆرپ-ئادىتى ھەم يوق. ئۇنداق بولغاندىكىن بۇلار ھەيران قېلىپ نېمە قىلىۋاتىلا دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەئەللەھۇ ئەن يۇخەففەفە ئەنھۇما ما لەم يەبىسا. ئۈمىدكى، مانا بۇ ئادەم ھەر بىرى شۇكى ئاز يەڭگىللىتىلگەي، شۇ ھەر بىرىنى شۇ ئىككىسىدىن نېمىنى، ئازابنى. ئازابنى يەڭگىللىتىش ئۈچۈن مۇمكىن، مادامىكى قۇرۇمىغان بولسا، ئۇ ئىككى دەرەخ، يەنى ئىككى شاخ. ئىككى شاخنىڭكى ئۆزى مانا قۇرۇمىغان بولسا، مانا شۇ شاخنىڭكى بەرىكىتىدىن، مانا ئاللا تائالا بۇنى قىلىۋاتقان ئازابنىڭكى ئۆزى مانا يەڭگىللىشىشى مۇمكىن. بۇ يەردە لەئەللەنىڭكى ئۆزى ھەممىمىزگە بىلىمىز، بۇ ئۈمىد مەنىدە، تەرەججى مەنىسىدە. يەنى بولامدىكى دەپ ئۈمىد قىلىش ئارقىلىق بۇ نەرسە بىلدۈرىدىغانچۇ نەرسە. لېكىن ئاللا تائالادىن يا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بۇ گەپنىڭ ئۆزى چىققان بولسا، بۇ تەھەققۇقنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ دەيدىغان نېمە بار؟ قائىدە بار. يەنى جەزمەن شۇنداق بولىدۇ دېگەن نېمە مەنىدە. يەنى بولۇپ قېلىشى مۇمكىن دېگەن گەپ ئەمەس. بۇ جەزمەن نېمە بولىدۇ؟ مانا مۇشتاق بولىدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاق دېگەنتى. ئانداق بولغاندىكىن يۇقىرىقى دېيىلگەن، يەنى ساھابىلەرنىڭكى، تابىئىن ئالىملارنىڭ گېپى، مانا مۇشۇ ھەدىسكە قارىتىلغان گەپ. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بەزى مانا ئەبۇ بۇرزەتىل ئەسلەمى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى بۇرەيدەتىل ئەسلەمى رازىياللاھۇ تائالا ئەنھۇغا نىسبەتەن بۇ ئام دەپ قارايدۇ. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇغا نىسبەتەن بۇ خاستى. خاس بولغاندىكىن ئۇنىڭ ئۈستىگە مانا ئولتۇرۇپ بىر ئىشنى تىكىشلىكى ئۆزى ھېچقانداق پايدىسى يوق دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنى مۇشۇ يەردىن نېمە قىلغان گەپ؟ گەپنىڭ ئۆزى چىققان گەپ. بىز بۇنى دەيمىز، ئۇنى ئام دەيمىز. بۇرەيدە ئەسلەمى رازىياللاھۇ تائالا ئەنھۇ كۆز قارىشىغا ئوخشاش ھەم يەنە باشقا ھەدىسلەرمۇ بار. شۇنىڭغا ئاساسەن بۇ ئام بولۇپ، مانا بىر ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇنىڭكى، مانا توپا-ۋېشىنىڭ ئۆزىگە بېرىپ، شۇ قەبرىسىنىڭ ئۈستىگە ھۆل دەرەخنى قويۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ پايدا. بۇ نېمە بولىدۇ؟ پايدا بولىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا، چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ھەر قانداق ئايە، ھەر قانداق نەرسىنىڭ ئۆزى، ۋە مىن شەيئىن، يەنى ھەر قانداق نەرسە بولىدىكەن، بۇ نەرسىنىڭكى ئۆزى جەزمەن ئاللاغا تەسبىھ ئېيتىدۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا ياراتقان ھەر قانداق بىر مەخلۇقاتنىڭكى ئۆزى تۇغان ھالىتىدە، ھالىتىنىڭ ئۆزى ئۇ نېمە ئۇ؟ ساق ھالىتى قانداق تۇغان بولسا شۇنداق بولۇش، ئۇنى تەسبىھ ئېيتىش بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر دەرەخنىڭكى ئۆزى، مانا بۇ ھۆللۈك ھالەت بولغان بولسا، بۇ نېمە قىلىدۇ؟ ھەم باشقا ئايەتكە كەلسەم تەسبىھ ئېيتىدۇ دەپ بار. ئانداق بولغاندىكىن تەسبىھ ئېيتقاندىكى بۇ تەسبىھ زىكىرنىڭكى ئۆزى ساۋابى ئايەتكە ئاپىرىپ ئاياغ قويغاندىكىن قۇرۇپ بولغۇچىلىك ئارىلىق تەسبىھ ئېيتىپ تۇرغان ئۆزىنىڭ ھالىتىگە ئاساسەن. بۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ساۋابى ئادەم بولىدۇ. بولغاندىكىن شۇ ساۋابتىن ئاندىن كېيىن نېمە بولغان بولىدۇ دېگەن گەپ، ئازابنىڭ ئۆزى يەڭگىل بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن، مانا مۇشۇنداق ئىشلارنى قىلساق، مانا ناھايىتى نېمە ئۇ ياخشى. ئەمدى بۇنىڭغا قارىتا بەزى ئۆلىمالىرىمىز، مەسىلەن، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدىن باركەن، قەبرىستانلىققا مۇشۇنداق رەيھان گۈل قويىدىغان، مۇشۇنداق بىر ئىشلار باركەن. بۇنىڭغا قارىتا بەزى ئۆلىمالىرىمىز بۇنداق رەيھان گۈلنى قويۇشنىڭ ئۆزى پايدىسىز، بۇ ئوبدان ئەمەس دەيدىكەن. ئەمما يەنە بەزىلەرنىڭ ئۆزى بۇ پايدىسى بار. مەيلى رەيھان گۈلنى ئاپىرىپ، مەسىلەن، خىرىستىيانلارنىڭكى، يەھۇدىيلارنىڭكى ئاپىرىپ، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بىر ئادەمنى زىيارەت قىلمىقى قىلسا، ئاپىرىپ گۈلنى تاقايدۇ يا گۈلنى قويىدۇ ئەمدى. ئەگەر شۇ گۈلنى قويۇشنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ما ھەدىسىگە ئاساسەن بۇ قۇرۇپ كەتكەن قەدەر بۇ زىكىر تەسبىھ ئېيتىدۇ. بۇنىڭكى پايدىسى ئانىڭ بولىدۇ دەپ قويغان بولسا، مەن دورىماي، ئۇ چاغ ئۆزى بولىدۇ. ئەمما بۇنىڭكى ئۆزىنى، مانا مۇشۇ ھازىر دۇنيادا ھازىر مەدەنىيلىشىپ ھازىر مۇشۇنداق بولۇپ كەتتۇق. ئۇنداق بولغاندىكىن گۈلنى قويۇشىمىزنىڭ ئۆزى، مانا مۇشۇ بولىدۇ دېسەك، ئۇنىڭكى ھېچقانداق پايدىسى يوق. چۈنكى ئۇنىڭكى نىيىتى توغرىچۇ ئەمەس. ئەمما بۇنىڭغا قارىتا مۇشۇ، مەسىلەن، قەبرىستاننىڭ ئۆزىگە، مەسىلەن، گۈل تىكىپتۇ، گۈل دەرەخ تىكىپتۇ، ھەر خىل يېشىللىق نەرسە قىپتۇ، سۇ چېچىپتۇ، ئۇ كۆكىرىپتۇ. مۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى ساۋابى جەزمەن ئۇ ئادەمگە بولۇپ، مانا ئەگەر ئۇ ئادەم بەزى بىر خاتا ئىشنىڭ ئۆزىدىن ئاشۇنداق ئازابلىنىۋاتقان بولسا، مانا مۇشۇنىڭكى سەۋەبىدىن ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ يەڭگىللىتىدۇ. بۇنىڭكى ئاساسەن بۇ ئادەمنىڭ ئۆزى تەقۋا، مانا ئىماننىڭ ئۈستىدە نېمە قىلىش كېرەك؟ ئۆلۈش كېرەك. شۇنداق بولسىچۇ بولىدۇ ئەمدى. ئەمما ئۆمۈر بويى ياخشى ئىشنى قىلماي، ھارام ئىشلارنى قىلىش ئارقىلىق ھەم ئۆلگەن ۋاقتى ئۆزىدە ئۇنىمۇ دېگۈسى كەلمەي، تۇغقانلار بىر مۇسۇلمانتى، ئاتا-ئانام شۇنداق ئۆتكەن دەپ قىلساق، ئۇنىڭ ھېچقانداق پايدىسى يوق. ئەمدى بابۇن مەۋئىزەتۇل مۇھەددىسى ئىندەل قەبرى ۋە قۇئۇدى ئەسھابىھى ھەۋلەھۇ. مانا ئايەتتىن بىر ھەدىس كەپتۇ، بۇنى مانا دېدۇق ئەمدى. بۇنىڭ گېپىنى ئۈستىدە توختىلىپ بولدۇق. يۇخرەجۇنە مىنەل ئەجداس. مانا چىقىرىدۇ ئۇلارنى ئەجداستىن دېدى. ئەجداس دېگەن نېمە دېگەن گەپ؟ سۈرە مائارىجنىڭ ئۆزىدە ئەل ئەجداس دېگەن قۇبۇر دېگەن گەپ. يەنى ئۆلگەندىن كېيىن ئادەمنىڭ ئۆزى قەبرىلەردىن چىقىرىلىدۇ دېگەن گەپ. چىقىرىلىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئەجداس دېگەن جەدەسۇننىڭكى جەمئىسى بولۇپ، ئەجداس شۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن ئىمام بۇخارىي بۇ گەپنى قىلىپ قويدى؟ چۈنكى قەبرىستانلىقنىڭكى قېشىغا بارغان ۋاقىتتا ۋەز نەسىھەت ئېيتسا بولامدۇ، بولمامدۇ؟ ئۇنداق بولغاندىن كېيىن بۇ قەبرىستانلىققا ئائىت ئايەت بولغاندىن كېيىن، يەنى قەبرىستانلىق دەپنە قىلىپ ئاشتاق قىلغاندىن كېيىن قانداق بولىدىكەن؟ يەنى ئاللا تائالا ئىسرافىل ئەلەيھىسسالام ئىككىنچى سۇر تارتقان ۋاقتىمىزدا پۈتۈن ئاشۇ دەپنە قىلىنغان ئۆلگەن ئادەمنىڭ ھەممىسى قەبرىدىن چىقىرىدىكەن. ئاندىن بۇ نېمە بولدى؟ بۇ ۋەز بولدى، يەنى. قەبرىنىڭ ئىچى شۇ. مانا بۇسىرەت دېگەن نېمە بار؟ ئايەت بار. بۇسىرەت ۋە ئىزەل قۇبۇرۇ بۇسىرەت دېگەن نېمە؟ ئايەت. بۇنىڭكى بۇسىرەت دېگەن مەنىسى ئۇسىرەت. دېگەن گەپ. يەنى قوزغىتىلسا، ھەرىكەت قىلىنسا، چىقىرىلسا، ۋە ئىزال قۇبۇرۇ بۇئسىرەت، ۋە قاچانكى قەبرىلەرنىڭكى ئۆزى مانا ھەرىكەتلەندۈرۈپ جىممىدە تۇردى يا ھازىر، يەنى شۇ ۋاقىت ئۆزىدە ھەرىكەتلەندۈرۈپ، ئۇ چاغدا مىدىراپ، ئاندىكى ئۇ يەرگە دەپنە قىلغان نەرسىنىڭ ئۆزى كىچىككىنە ئاشۇ، ھېلىقى ئارقىدىكى سۆڭىكى كىچىككىنە قېلىپ قالغان ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىدىن قانداق قىلىدۇ؟ ئاندىن كېيىن ئۇ يەر تىرىلىپ چىقىپ، ئاندىن كېيىن شۇ ھەرىكەت قىلىپ شۇ قىلىدۇ. قىلسا، دېدى ئەمدى. ئاندا ئۇنىڭدىكى بۇ يەردىكى بۇئسىرەت دېگەن گەپنىڭ ئۆزى ئۇسىرەت، يەنى ھەرىكەت قىلسا دېگەن مەنىدە. يەنى بەسەرەت ھەۋزەتى، ھەۋزى دەيدۇ. يەنى مەن ھەرىكەتلەندۈردۈم مېنىڭكى كۆلچىكىمنى. مېنىڭكى كۆلۈمنى ھەرىكەت قىلدىم دېگەن گەپ. يەنى قىلدىم مەن كۆلنىڭكى پەس تەرىپىنى ئۈستۈنچۇ قىلدىم. يەنى ئۈستۈن قىلىپ ھېچقانداق بىر نەرسە قويمىدىم دېگەنچۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى قۇرئانى كەرىمدىكى ئەل ئىفاز، يۇفىزۇن دەيدىغان نېمە بار ئايەتتە. بۇنىڭكى مەسدىرى ئىفاز. ئىفاز دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىسرا دېگەنچۇ گەپكە بولىدۇ. مانا، يۇفىزۇن دېگەن گەپ، يەنى ئىتتىك ماڭىدۇ. ئادەتتىكى بۇ قەبرىستانلىققا، يەنى قەبرىگە ئالاھىدە ئالاقىدار گەپ. ۋە ئوقۇدى ئىمام ئەمەش، ئىلە نۇسۇبىن دەپچۇ ئوقۇدى. خاشەتەن ئەبسارۇھۇم تەرھەقۇھۇم زىللە دېگەن ئايەتنىڭ ئۆزىدە سۈرە مائارىجدا ئىلە نۇسۇبىن، نۇسۇبىن دەپچۇ ئوقۇپتۇ. يەنى ئىلە نۇسۇبىن دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىلە شەيئىن مەنسۇبىن يەستەبىقۇنە ئىلەيھى دېگەن گەپ بولىدۇ. يەنى ئۇلار قانداق قىلىدۇ؟ ئىتتىك ماڭىدۇ. ئاندا بىر تىكىلگەن نەرسىگىكى ئۇلار سەپقەت قىلىدۇ. يەنى ئۆزىنىڭ تىكىلگەن ئاي بۇتلىرىغا، ۋاي بىز ئىبادەت قىلىمىز دەپ ئاشتاق ئىتتىكچۇ ماڭىدۇ دېگەن نېمە ئايەت. ئاندا ئۇنىڭدىن كېيىن بۇ يەنە نېمە بۇ؟ يەنى ئۆلگەندىكى قوپقان ۋاقتى ئۆزى تىكىلگەن نەرسىنى ئۆزى قەيەردە دەپ ئاشتاقچۇ قوپ ماڭچۇ دېگەن گەپ بۇما؟ مانا ۋەزىگە ئاساسەنچۇ ئالاقىچۇ بولغان بولدى. ئەمدى بۇ يەردە نۇسۇب دېگەن جەمئىيسى بولىدۇ. نۇسۇب دېگەن نەسبۇننىكى ۋاھىدى ئۇ. ئاندىن نەسبۇنى تىكلىدى دېگەن گەپ. بۇتنىڭكى ئۆزىنى بىر ئادەم ئىبادەت قىلىمەن دەپ ئۆيگە، باشقا يەرگە ئىبادەت قىلىپ تىكلىۋالسا، ئۇنى بۇتنىڭ ئۆزى نەسب دەيدۇ. نۇسۇبچۇ دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن نەسب دەپ زىبەر بىلەن كەلگەن ۋاقىتتا ۋاھىد بولىدۇ. ئەمما نۇسۇب دېگەن، يەنە بىرسى نەسب ياكى نۇسب دەپ كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ نېمە بولدى؟ مەسدەر بولدى. نەسەبە يەنىسى نەسب ياكى نۇسب دەپ كەلسە تىكتى دېگەن مەنىدە. يەۋمەل خۇرۇج دېگەن نېمە بار؟ ئايەت بار. يەنى يەۋمەل خۇرۇج دېگەن گەپ، يەنى خۇرۇج قىلغان كۈنى دېگەن گەپ، يەنى قەبرىدىن بۇلارنىڭكى ئۆزى چىققان كۈنى دېگەن نېمە ئۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنسىلۇن دېگەن گەپنىڭ ئۆزى تەخرۇجۇن دېگەن نېمە ئۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. يەنى پەيزاھۇم يەنسىلۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ پەس شۇنداق قالسا ئۇلار قەبرىسىدىن چىقىۋاتىدۇ دېگەن نېمە مەنىدە. ئانداق بولغاندىكىن نەسەلە يەنسىلۇن ئۆزى بۇ چىقىدۇ دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي مانا ئۆزىنىڭكى مۇشۇ بىر قانچە ئايەتنى بۇ يەردە ئەكېلىشنىڭ ئۆزى، چۈنكى بۇ يەردە ۋەز نەسىھەت ئېيتىش، ۋەز نەسىھەتكە ئالاقىدار بولدى. شۇ مۇناسىۋەت بىلەن قەبرىگە ئالاقىدار قۇرئانى كەرىم بىر قانچە ئايەت بولغاندىن كېيىن، بۇ ئايەتكە ئاساسەن، بۇنىڭغا ئاساسەن، ئاندىكى بۇ نېمىنى ئەكەلدى بۇ يەردە؟ ما ئايەتنى ئەكىرىپ، بۇ قۇرئانى كەرىمدىكى بەزى ئايەتلەرنى تەپسىر قىلىش ئۈچۈن نېمە قىلدى؟ بۇ يەردە ئىشلىتىشۇ قىلدى. ئىمام بۇخارىينىڭ مۇشۇنداق نېمىسى بار؟ ئائىدىچۇ بار. ئادىتىچۇ بار. ئائىدىتى دەيمەن، ئادىتى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئوسمان، دېدى ئوسمان، ھەدىس پەيغەمبىرى ماڭا جەرىر، جەرىر بولسا مەنسۇردىن، مەنسۇر بولسا سەئىد ئىبن ئۇبەيدىدىن. بۇ ئادەم بولسا ئەبى ئابدۇراھمان دىن، بۇ ئادەم بولسا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەلى، بېرىپتۇق بىز بىر جىنازا بىلەن، جىنازا ئىدۇق، بەقىئىل غەرقەد دېگەن جايدا. ئەمدى بەقىئىل غەرقەد دەپ، بۇ ھېلىقى مۇشۇ شوخلۇق بىر دەرەخنىڭكى يىلدىزلىق جاي دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بەقىي دېگەن گەپنىڭ ئۆزى، دەرەخلەرنىڭ ئۆزى بىر يەرگە شۇنداق ئۆسۈپ، ئۇنىڭدىكى دەرەخلەر كېتىپ يىلدىز قېلىپ قالغان ئىش بار. ئۇ يەر، بۇ يەر دەرەخ يىلدىز. بۇنى بەقىي دەيدۇ. غەرقەد دېگەن شوخلۇق، تىكەنلىك بىر دەرەخنىڭ ئۆزىنى غەرقەد دەيدۇ. شۇ بۇ غەرقەد دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ، ئەرەب يېرىم ئارىلىدا ئۆسىدىغان بىر دەرەخكەن. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئاخىرقى زامان بولغان ۋاقىت ئۆزىدە، مانا پەلەستىننىڭكى ئۆزىگە يەنە، مۇشۇ ھېلىقى، مۇسۇلمانلار بىلەن يەھۇدىنىڭ ئوتتۇرىسىدا چوڭ بىر ئۇرۇش بولىدۇ. ئۇرۇش بولغان ۋاقىت ئۆزىدە مۇسۇلمانلار غەلىبە قىلىدۇ. غەلىبە قىلغان ۋاقىت ئۆزىدە غەرقەد دېگەن دەرەختىن باشقا ھەممە ئادەم، ھەي، ئاللانىڭ بەندىسى، يەھۇدى ما يەردە ئۆلدى دەيدۇ، ئەمما غەرقەد دېگەن دەرەخ دېمەيدۇ دەيدۇ. شۇ غەرقەد دېگەن گەپ، يەنى تىكەن دەرەخچۇ شۇ. بۇ يەردە بۇ ھېلىقى جەننەتۇل بەقىدىن باشقا مەككە نېمە، مەدىنە خەلقىنىڭكى ئايرىم بىر قەبرىستانلىقى باركەن. بۇ قەبرىستاننىڭ ئىسمى نېمە دەيدىكەن ئۇنى؟ ئۇ قەبرىستاننىڭ ئۆزى بەقىئۇل غەرقەد شۇ دەيدىغان. يەنى غەرقەد، يەنى شۇ شوخلۇق دەرەخ، غەرقەد دەپ ئاتالغان شوخلۇق دەرەخنىڭكى نېمىسى بار، يىلدىزلىرى بار. يىلدىزى ئويۇلۇشۇپ تۇرۇپ قېلىپ قالغان بىر قەبرىستانلىق ئىكەن. مانا مۇشۇ يەردە دەيدۇ. يەنى مۇشۇ قەبرىستانلىقتا بىز جانازە ئېيتتۇق. جانازە ئېيتتۇق. جانازە ئېيتتۇق دېگەنكى جانازە ئېيتتۇق. شۇڭا ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ تۆۋەنكىدەك تەبلىغ قىلدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن جىنازا ئاشتاق دەپنە قىلىشنىڭ ئالدىدا ئاشتاق يىغىلىپ ئولتۇرۇپ، مانا بىر ئادەم گەپ قىلىپ، قالغانلار ئەتراپتا ئولتۇرۇپ، مۇشۇنداق ئاڭلىسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. مانا بۇ نېمە، ئۇ دۇرۇس. شۇنىڭ بىلەن كەلدى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلدى، كېلىپ ئولتۇردى ۋە بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدىمۇ شۇ نېمە قىلدۇق؟ ئولتۇردۇق. نېمە بولدىكەن؟ مانا دۇرۇس بولدىكەن ئولتۇرساق. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىللە بىر نېمە بارتى؟ ھاسا بارتى. مىخسەر دېگەن مۇشۇ ھاسىغا ئوخشاش، بىر كالتەك دېگەن دەيمىز بىز، كالتەك، ئۇزۇن كالتەككەن ئەمدى. يەنى مۇنداق چۈچۈيدىغان. بۇنى ھاسا دېسەك بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىللە بىر ھاسا باركەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىنى پەس قىپتۇ. پەس قىلىپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى باشلىتى ھالىتىكى مېنى چۇخچىلايدۇ، ئۆزىنىڭكى كالتىكى بىلەن. يەنى توك، توك، توك چۇخچىلاپ، مېنى مۇشتاقچۇ قىلىدۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنى مۇشتاق تەپەككۇر قىلىپ ئويلىنىپ، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يوق، سىلىنىڭ ئىچىڭدىن ھېچقانداق بىر كىشى يوق. ھېچقانداق بىر كىشى يوق. مەيلى مۆمىن، مۇسۇلمان، ئەر، ئايال، چوڭ، كاپىر، ھەر قانداق بىر ئىنسانلار بولسۇن، شۇنداق ئىنسانلار بولسۇن بولىدىكەن. يەنە تەكىتلەپ دەيدىكەن، يوق، ھېچقانداق بىر نەپسىكى يارىتىلغان. مانا ھېچقانداق بىر يارىتىلغان، ما دۇنياغا ئەمەلىيەت ۋۇجۇد چىققان، ھېچقانداق ئەمەلىيەت چىقىپ تۇغۇلۇپ، مانا دۇنياغا كەلگەن ھېچقانداق بىر جان يوق. مېگەرلا بولسا يېزىلىدۇ. مانا شۇ جاننىڭكى ئورنى جەننەتتىن ۋە دوزاختىن بولغان ئورنى ئاللىماقاچان يېزىپ بولۇنىدۇ دەيدۇ. تۇغۇلۇشتىن بۇرۇن. مەيلى ئۇ مۆمىن بولسۇن، مەيلى مۇسۇلمان بولسۇن، مەيلى كاپىر، مۇشرىك بولسۇن، ئاتېئىست بولسۇن، تەقۋا، مۇتتەقى يا سالىھ، پاسىق يا مۇناپىق بولسۇن، ئەر بولسۇن يا ئايال، كىچىك، چوڭ بولسۇن، ھەر قانداق بىر ئادەم مانا دۇنياغا كېلىشنىڭكى ئالدىدا بۇ ئادەم ئۈچىنچى باسقۇچقا كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا بىرىنچى باسقۇچ بۇ، تۆت باسقۇچ بىزنىڭكى ھاياتىمىز. بىرسى ئانىمىزنىڭ قورسىقى، يەنە بىرسى بىزنىڭكى ھازىر ياشاۋاتقان دۇنيا. بۇ بىر نېمە باسقۇچ. ئۈچىنچى باسقۇچ قەبرىستان، قەبرىدىكى ھايات. تۆتىنچى باسقۇچ ئەڭ ئاخىرقى نېمە ئۇ باسقۇچ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا ھەر قانداق بىر نەپسنىڭكى ئۆزى، مانا مۇشۇ كېلىدىكەن تۆتىنچى باسقۇچقا كىرىدىغان يېرى ما دۇنياغا كېلىشتىن بۇرۇن. ما دۇنياغا كېلىشتىن بۇرۇن ئاللىماقاچان ئاللا تائالا لەۋھۇل مەھپۇزدا، مانا ما ئادەم دوزاخقا كىرىدۇ، ما ئادەم جەننەتكە كىرىدۇ، مانا كىرىدۇ، ما ئادەم ما دۇنياغا كېلىپ مانداق ئىش قىلسىمۇ مۇشتاق ئاقىۋەتتە مۇشتاق كىرىدۇ دەپ ئاللىماقاچان نېمە قىلىپ بولغان، بۇنى بەكىتىپچۇ بولغان دېدى ئەمدى. مانا بۇ ئەڭ مۇھىم ھەدىس. قەدەرنىڭكى ياخشى ۋە يامانلىققا ئىمان ئېيتىشنىڭكى ئۆزىگە بۇ نېمە؟ ھەدىس نېمە؟ ئاساس. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ توغرىلىق ناھايىتى جىق ھەدىسلىرى بار. ھەم شۇنىڭدەك قۇرئانى كەرىمدە جىق ئايەتلەردىچۇ بار. شۇنداق دېگەندىن كېيىن، ۋە ئىللا يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام تەكىتلەپ دەيدىكەن، مانا ھەر قانداق بىر نەپس، جان دۇنياغا كېلىدىكەن، مانا ئۇ جاننىڭكى ئۆزىنى، مانا ئاللىماقاچان يېزىلىدىكەن، مانا شەقىي ياكى سەئىد دەپ يېزىلىپ بولىدۇ. يەنى ئادەم تۆتىنچى باسقۇچتا يا دوزاخقا كىرىدۇ، يا جەننەتكە كىرىدۇ. ئەمما ئىككىنچى باسقۇچ بار، ما دۇنيادا شەقىي ياشايدۇ ياكى سەئىد ياشايدۇ، ياكى ئۇ ئاخىرەت دۇنياسىدا، يەنى شەقىي ياشاپ دوزاخقا كىرىدۇ، ياكى جەننەتكە كىرىپ سەئىد بەختىچۇ ياشايدىغان مۇشۇنداق ئىشنىڭ ئۆزى ئاللىماقاچان تۇغۇلۇشتىن بۇرۇن بۇنى بەكىتىپ بولىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى بىر ئادەم، يا رەسۇلۇللا، ئۇنداق بولسا، ئايا پەس تەۋەككۈل قىلساق بولمامدۇ، يۆلەنسەك بولمامدۇ؟ بىزنىڭكى مەكتۇبىمىزغا. مانا ئاللا تائالا بىزنىڭكى قىلىدىغان ئىشىمىزدىكى ما ئادەم دوزىخىمۇ يا جەننىتىمۇ ئاللىماقاچان يېزىپ بەكىتىپ بوپتۇ. بەكىتىپ بولغاندىن كېيىن بىز يېزىلغان ئاش نەرسىگە تەۋەككۈل قىلىپ تۇرساق بولمامدۇ؟ شۇنى تايىنىپ تۇرساق بولمامدۇ؟ مانا ۋە ئەمەلنىڭكى ئۆزى تەرك ئەتسەك بولمامدۇ دېمىسە؟ نېمە ئۈچۈن ئەمەل قىلىمىز؟ ناماز ئوقۇيمىز، زاكات تۆلىمىز، جىھاد قىلىمىز، مۇشۇنداق روزا تۇتىمىز، مۇشۇنداق جاپا ئىشلارنى قىلىمىز. مانا بۇ ئىشنى قىلغاننىڭ نېمە پايدىسى ئۇنداق بولسا؟ دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىر ئادەمكى بولسا، ئۇ ئادەم بىزنىڭ ئىچىمىزدىن ئەھلى سائادەتتىن بولسا. بۇ يەردە ئاللا تائالا ھەر بىر ئادەمنىڭكى ئۆزى تۇغۇلۇشتىن بۇرۇن، مەن تۇغۇلۇشتىن بۇرۇن ما ئادەم سەي دوزاخقا كىرىدۇ، ما ئادەم جەننەتكە كىرىدۇ دەپ بەكىتىپ بولۇشنىڭ ھۆكمى مۇنداق. ئۇ نېمە ئۇ؟ سىز چۈشەنگەندەك ئۇنداقچۇ ئەمەس. بۇ كۈن بولىدۇ، مانداق چۈشىنىش بولىدۇ. يەنى بۇ يەردە ئاللا تائالا بىر ئادەمنىڭكى ئۆزىنى ئەھلى سائادەتتىن بولۇپ، جەننەتكە كىرىدۇ دەپ پۈتۈپ بولغان بولسا، دېمەك، مانا ئۆرۈلىدۇ بۇ ئادەم، مانا ئەھلى سائادەتنىڭكى قىلغان ئىشىغىچۇ ئۆرۈلىدۇ. يەنى ما دۇنياغا كەلگەن ۋاقتىدا جەننەتكە كىرىدىغان ئىشلارنى بۇ ئادەم ئاپتوماتىك ھالەتتە ناھايىتى يەڭگىل، ئۆز ئىختىيارى بىلەن قىلىدىغان مۇشتاقچۇ بولىدۇ. ئەمما بىر ئادەمكى بولغان بولسا، ئۇ ئادەم بىزدىن ئەھلى شاقاۋەتتىن بولغان بولسا، يەنى مۇسۇلماننىڭ ئىچىدە مۇشتاق، يەنى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ دوزاخقا كىرىدىغان مۇشتاق ئادەم بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەھلى شاقاۋەتنىڭكى ئەمەلىگە نېمە قىلىدۇ؟ مانا ئۆرۈلەمدۇ؟ ئۆرۈلىدۇ، مۇشتاقچۇ قىلىدۇ. ئەمدى ما گەپنىڭ ئۆزى ئادەمنىڭ گېپىنىڭ ئاخىرى ئىكەن. ئۇنداق بولغاندىكىن بىز ئاشۇ يېزىلغان ئاشۇ تەقدىرىمىزگە ئۆزىمىز تەۋەككۈل قىلىپ، ئۇ چاغدا ئەمەلنى نېمە قىلدى، ئۇ چاغنى تەرك ئېتىلى. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ ئىچىمىزدىن ئەھلى سائادەتتىن بىر كىشى بولغان بولسا، ئۇ ئەھلى سائادەتتىن ئۆرۈلىدىكەن. مانا بىزنىڭ ئىچىدە ئەھلى شاقاۋەتتىن مانا بولغان بولسا، ئۇ چاغدا دوزاخقا كىرگەن ئادەم بولسا، دوزاخنىڭكى ئىشىنىچۇ قىلىدىكەن. ئۇنداق بولغاندىكىن بىز ئەمەلچۇ قىلمايلى. نېمە قىلىمىز ئەمەل قىلىپ دەپتۇ. دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىزنىڭ چۈشىنىشىڭىز ئۇنداقچۇ ئەمەس. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئەمما ئەھلى سائادەت، بۇ يەردە ئاللا تائالا ما جەننەتكە كىرىدۇ دەپ بەكىتىپ بولغان ئادەم ما دۇنياغا كەلگەندىن كېيىنمۇ يەنە ئۇ ئادەم قانداق بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئاسان قىلىنىدۇ، بۇ ئادەمگە سائادەتنىڭ ئىشىنىچۇ ئاسان قىلىنىدۇ. يەنى جەننەتكە كىرىدىغان ئەمەللەرنى قىلىش ئۇ ئادەم ناھايىتى يەڭگىل تونۇيدۇ. يەڭگىل بولىدۇ. ئېغىرچۇ كەلمەيدۇ. مانا بەزى پاسىقلار، مانا بۇ شۇنداق ئادەملەر بار. بۇ ناماز ئوقۇش، ياخشى ئىشنى قىلىش، مانا دېگەنلىدەك شۇنداق ئېغىر قىلىدۇ. بۇ بەزى ئادەملەر بار. بۇ ئادەمنىڭ ئۆزى ھارام ئىشنى قىلىش، خاتا ئىشنى قىلىش ئۆزى شۇنداق ئېغىر كېلىدۇ. مانا مۇشۇ يەردىن بىلگىلى بولىدۇكى، يەنى دېمەك، مانا ما ئادەم جەننەتكە كىرىدىكەن. يەنى ئەينەن ئەمەس، مۇشتاق ئادەم جەننەتكە كىرىدىكەن دەيمىز. مانا ئاللا مۇشتاقچۇ بەكىتىپ بولدى. يەنى ئاللا تائالا بىر ئادەمنىڭكى جەننەت ۋە دوزاخقا كىرىدۇ دېگەنلىكنىڭ ئۆزى، يەنى ما دۇنياغا كەلگەندىن كېيىن جەننەتكە كىرىدىغان ئادەمنى بەكىتىپ بولغان بولسا، يەنى ئاپتوماتىك ھالەتتە بۇ ئادەم مۇئمىن مۇسۇلمان بولۇپ، ئاتا-ئانىسى نېمە بولسا، ئۇنىڭدىكى بۇنىڭغا قارىتا جەننەتكە كىرىدىغان سەۋەبىي ئىشلارنى ئۆزى قىلىش ناھايىتى ئاسان بولىدۇ. ھەر قانداق باشقا ئېغىر ئىش كەلسىمۇ، ناماز ئوقۇۋالسام بولدى، ياخشى ئىش قىلىۋالسام بولدى دەپ، ئاشۇنداق ئىختىيارىي ھالەتتە، يەنى ئۆزى ئىختىيارسىز ھالەتتە قىلىپ كېتىدىغان بولىدۇ. ئەمما ئەھلى شاقاۋەتكە كەلسەك، ئۇ چاغدا ئاسان قىلىشى، ئاسان قىلىنىدۇ ئۇلارغا شاقاۋەتنىڭ نېمىسىنى، ئەمىلىنى. يەنى دوزاخقا كىرىشكە سەۋەب بولغان ئەمەلنى بۇنىڭ ناھايىتى ئاسان قىلىنىدۇ. يەنى ئۇ ئادەملەرگە دوزاخنىڭ ئىشىنى قىلىدىغان، ھارام، گۇناھ بولىدىغان ئىشنى كەلسەك، ئاپتوماتىك ھالەتتە ئاشۇنداق قىلىپ كېتىدۇ. نەگە بارسا شۇ ئىشنى تاپىدۇ. مېنى تاپىپ، ئاشۇ ئادەمنى ھېچقانداق ئىشنى قىلمىغاندا ئاشۇ ئىشنى چۈ قىلىدۇ، زىنا قىلىدۇ، ھارام قىلىدۇ، خەقنىڭ ئىشىنى مېلىنى يەۋالىدۇ. مېنى مۇشتاق قىلىدۇ. ناھايىتى ئادەتتىكىدەك، ئۆزىنىڭكىدەك. مۇشۇنداق تۇيۇلىدۇ. ئەمما بۇنى جەننەتكە كىرگەن ئادەملەر بۇ ئىشنى قىلىپ قالسا ناھايىتى ئېغىر قىلىدۇ. ھەرگىز قىلمايدۇ. ۋە ئۆلۈپ كەتسىمۇ قىلمايدۇ. ئەنە يالغان گەپ قىلىش، ۋەدىسى تۇرماسلىق، مانا كىشىنىڭ ھەققىنى يېۋېلىش، مانا ئىتتىپاقسىزلىق دېگەنلىدەك بۇنداق بىر ئىشنى بەك نېمە قىلىدۇ ئۇ ئادەمنىڭ ئۆزى. ئۇنى بەك ئېغىر ئالىدۇ. زادى تۇرالمىغاندەك ئاشتاقچۇ قىلىدىغان گەپ. مانا ھازىر ئەمەلىيەتتە بۇنى نېمە قىلىۋاتىمىز؟ جەمئىيىتىمىزدە بۇنىچۇ كۆرۈۋاتىمىز. مەسىلەن، ئەڭ ئاددىيسى، بەش ۋاق ناماز ئوقۇش ھېچقانداق بىر ئادەمنىڭكى دۇنيا ۋە ئاخىرەت ئىشقا ياكى ھەرقانداق بىر ئىشقا توسالغۇچى بولمايدۇ. ھېچقانداق توسالغۇ يوق. مەيلى زاۋۇتتا ئىشلىسۇن، ھەرقانداق يەردە ئىشلىسۇن. مەيلى ئۇ يەردە بولسۇن، يا باشلىق بولسۇن، يا ئادەتتىكى ئادەم بولسۇن، يا ئەر بولسۇن، ئايال بولسۇن، شۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ياشاۋاتقان، قىلىۋاتقان ئىشقا ھېچقانداق ۋاقىتتا ئۆزى توسالغۇ بولمايدۇ. ئىسلام دىنىمىز بۇيرۇلغان ئىشنىڭكى ھېچقاندىقى بۇ ئادەم ياشاۋاتقان جەمئىيەتتىكى قىلىۋاتقان ئىشقا توسالغۇ بولىدىغان، تەرەققىياتقا، مەدەنىيەتكە دەپ ئاتىلىۋاتقان بۇ ئىشقا ھېچقانداق توسالغۇ بولىدىغان، ئۇنىڭكى مانا ئىشنى قىلىپ قالسا، ئۇنى چېكىندۈرۈپ، كەينى قىلىپ قويىدىغان ئىشچۇ ئەمەس دىنىي ئىشلارنىڭ ئۆزى. تېخىمۇ ئۇ نېمە ئىش؟ دىننىڭ ئىشى، بۇيرۇغان ئىش، ئەمەللەرنىڭ ئۆزى بىلەن ھالال بولىدۇ، ھارام ئىشنى قىلماڭ دېگەن ئىشنىڭ ئۆزى، بۇ ئىنسانلارغا مەنپەئەتلىك بولغان ئىش. پايدىلىق بولغان ئىش، روھىيىتى پاكىزلەپ، قىلىدىغان ئىش تېخىمۇ ماددىي تەرەپتە تەرەققىي قىلسىمۇ، مەن روھىي تەرەپتە تېخىمۇ تەرەققىي قىلىپ، تېخىمۇ ئوبدان بولسۇن دېگەنلىكىنى شۇ ئاساس مەقسەت قىلىدۇ. ھەرگىز مانا بۇ تەرەققىياتنى، قىلىۋاتقان ئىشنى توسۇپ قويىدىغان، ئالىدىغان پايدىنىڭ ئۆزىدىن مەھرۇم قويىدىغان ئىشلارچۇ ئەمەس دىنىي ئىشىمىزدا. شۇنداق تۇرۇقىغۇ، نېمە ئۈچۈن مەن مۇسۇلمان، كاپىرغۇ بولىدىغۇ ئەمدى. نېمە ئۈچۈن مەن مۇسۇلماندۇر دەپ تۇرۇپ، مەن مۇسۇلمان بىلەن كاپىرنىڭ ئوتتۇرىسىدا پەرقلەندۈرىدىغان نامازدىن ئىبارەت بولغان، مانا بۇ شەكىلدىكى ئىشنىچۇ بۇ ئادەم قىلمايدۇ. نېمە ئۈچۈن قىلمايدۇ؟ بەك بولسا مانا ھەممىسى مەنپەئەتلىك. ھەي، سەن تاھارەت قىلسەن، پاكىزلە، سۇ بىلەن مۇنداق، مۇنداق ھايۋاندەك نېمە قىلماي، ئۇنى يۇيسەن، ئۇندىن كېيىن نېمە قىلسا، قولۇڭنى يۇيۇپ، مانا يۈز كۆزۈڭنى يۇيۇپ، پاكىز قىلسا، تاھارەت دېگەن شۇ. بۇ مەنپەئەت ئەمەسما بۇ؟ ئىنساننىڭكى مەدەنىيىتى پاكىزلىقتا چىقىدۇ. ئۇندىن كېيىن 5 مىنۇتتا پەرزنى ئوقۇساڭ، ئەڭ جىددىي ۋاقتىڭ بولۇپ كەتكەن بولسا، 5 مىنۇت، بەش ۋاقىت، نېمە ئۇ؟ بىر ۋاقىت نامازدىكى ۋاقتى تۈگەيدۇ. ساڭا ئاللا تائالا 24 سائەت، مانا مۇشۇ ۋاقىتنى بېرىپتۇ. شۇنىڭ ئىچىدىن بىر 10-15 مىنۇت ۋاقتىنىڭكى ئۆزىنى بەش قېتىم، بەش ۋاق نامازنى ئۆزىنى پەرزنى ئوقۇساڭ، سېنىڭ نەرىڭ تاقىشىپ قالىدۇ؟ نېمەڭ زىيان تارتىپ كېتىسەن؟ دېمەك، مانا مۇشۇ نامازنى ئۆزى ئوقۇمايدىغان ئادەم بار. شۇنداق ئەزان چىقىپ تۇرىدۇ، ۋاقتى بار، تېخى ھېچ پۈتۈن ئىش قىلاي دېسىمۇ ئىش يوق. ئاشتاق ۋاقىت ئادەمنىڭ ئۆزى ئەزان چىقىۋاتسا، مانا مەسچىتتىكى ئالدۇرۇپ ناماز ئوقۇمايۋاتقانلارنى كۆرۈۋاتىمىز. بۇ نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ ئادەمگە نىسبەتەن ناماز ئوقۇسا شۇنداق ئېغىر كېلىدۇ. بۇ نېمە؟ يەنى بۇ يەردە بۇنداق دېيىش نېمە ئەمەس ئەمدى. يەنى بۇ ھېسقا ئاساسەن شۇ، بۇ شۇ. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى ئېتىقادىمىز، يەنى مۇشۇنىڭدىن ئىبارەت بولغان تەقدىر دېگەن شۇ، مۇشۇ بولىدۇ. بىزنىڭ ئېتىقادىمىز شۇ، شۇ. تەقدىر دېگەن گەپنىڭ ئۆزى، ئاللا تائالا ئاشتاق بۇرۇن ئاشتاق بەكىتىۋاتسىمۇ، بۇنى ئەمەلىيەتتە كۆرسىتىدۇ. ئەمەلىيەتتە كۆرسىتىپ، ئاندىن كېيىن يەر شارى پۈتۈن جانلىق جانسىزغا شاھىت قىلىپ، ئاندىن كېيىن سەن قىلمىدىڭ دەپ، ئاندىن كېيىن ئۇ دۇنيا ۋاقىت يۈزىدە بۇنى ھېسابقا ئالغان گەپ. مانا بۇ تەقدىرنىڭكى مەنىسى شۇ، مانا مۇشۇنىڭدىن ئىبارەت بولغان نەرسە شۇ، شۇ. باب ما جاء في قاتل النفس. بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، كەلدى ئۇ نەرسە نەپسىنى ئۆلتۈرگۈچى ھەققىدىچۇ كەلدى. يەنى، مانا نەپسىنى ئۆلتۈرۈپتۇ، يا ئۆزىنى ئۆلتۈرۈۋەپتۇ، ياكى بولمايدۇ، باشقا بىر جاننى نېمە قىپتۇ؟ ئۆلتۈرۈپتۇ. ئۆلتۈرگەن بولسا، بۇ ئادەم قانداق بولىدۇ؟ مانا بۇ ئادەم، مانا ئۆزىنى ئۆلتۈرۈۋەپتۇ يا باشقا ئادەمنى ئۆلتۈرۈۋالغان بولسا، ئۇ چاغدا بۇنى مۇئمىن، مۇسۇلمان دەپ مۇئامىلە قىلىپ، مانا يۇيۇپ تاراپ، مۇشۇنداق ناماز ئوقۇپ، دەپنىچۇ قىلىمىزمۇ، قانداق قىلىمىز؟ بۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب. يا ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان بولسا. شۇڭا بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى، ئۆزى ئۆلتۈرۈۋالغان، ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان ئادەمنىڭ ئۆزى كىچىككىنە بىر مۇسىبەت، مانا، قىيىن قىستاق، بۇنداق نەرسىنى كۆتۈرەلمەي، ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان ئادەمنىڭ ئۆزى تۆۋىسى مەقبۇل ئەمەس. بۇنىڭ ناماز ئوقۇلمايدۇ دېگەن مۇشۇنداق كۆز قاراش بار ئەمدى. بۇنىڭ ئاساسەن شۇ دېيىلىۋاتقان گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس پەيغەمبىرىمىزگە يەزىد ئىبن زۇرەي. بۇ، دېدى بۇ ئادەم، ھەدىس پەيغەمبىرىمىزگە خالىد، خالىد بولسا ئەبى قىلابىدىن، ئەبى قىلابە بولسا سابىت زەھھاكتىن، رازىياللاھۇ تائالا ئەنھۇ. بۇ ئادەم بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز، بىر ئادەمكى قەسەم قىلسا، ئۇ ئادەم ئىسلام دىنىدىن باشقا بولغان بىر دىن بىلەن قەسەم قىپتۇ. ئەمدى، بىمىللەتى غەيرەل ئىسلام، بىر دىن بىلەنكى ئىسلامدىن باشقا دىن. بۇ يەردە ئىككى خىل مەنىنى بىلدۈرىدۇ. بىر ئادەمكى قەسەم قىلسا، ئۇ ئادەم بىر دىن بىلەنكى ئىسلامدىن باشقا دىن. مانا ئىسلامدىن باشقا بولغان بىر دىننى ئاساس قىلىپ، ئۇنى چوڭ بىلىپ، ياكى يەھۇدىي، يا خىرىستىيان، يا كوممۇنىست، يا ئاتېئىست، ياكى پالان پوكۇنى دەيدۇ. مۇشۇنداق دىننى ناھايىتى ھۆرمەتلەپ، مەن شۇنىڭ بىلەن قەسەم قىلىمەنكى، ما ئىشنى شۇ قىلىمەن، يا ئىشنى شۇ قىلمايمەن دەپتۇ. بۇ بىر. يەنە بىرسى ئاندىن كېيىن، بىر ئادەمكى قەسەم قىلغان بولسا ئۇ ئادەم، مانا بىر دىن بىلەنكى ئىسلامدىن باشقا دىن. يەنى ئىسلامدىن باشقا بولغان بىر دىنغا، بۇ يەردە بىنىڭ ئۆزى، نېمە ئەمەس، بۇ يەردىكى ئىلتىساق نېمە ئەمەس، بۇ تەدىيەت. يەنى ئەلامە دېگەن مەنىدە. يەنى بىر ئادەمكى قەسەم قىپتۇ، ئىسلام دىنىدىن باشقا بولغان بىر دىنغا قەسەم قىپتۇ. نېمە قىپتۇ؟ ۋاللاھى، ما ئىشنى قىلسام مەن يەھۇدىي بولۇپ كېتەي، ياكى كوممۇنىست بولۇپ كېتەي، يا خىرىستىيان بولۇپ كېتەي دەپ ئاشتاق نېمە قىپتۇ؟ قەسەم قىپتۇ. مانا قەسەم قىلغان بولسا، مانا يالغان، قەستەن يالغان بولغان ھالەتتە. يەنى ئۆزى يالغان قەسەم قىپتۇ. ۋاللاھى بىللاھى مەن ما ئىشنى قىلىپ قالسام، ئەگەر بۇ ئىش بولمىسا مەن يەھۇدىي بولۇپ كېتەي، ما خىرىستىيان بولۇپ كېتەي، يا كاپىر بولۇپ كېتەي دېگەن بولسا، بۇ گەپنىڭ ئۆزى يالغانچى ئىكەن. يالغان بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى شۇ يالغان دېگەندەك ئۇ ئادەم يالغانچى بولىدۇ. ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا بىرىنچى مەنىدىكىدەك، ئۇ ئىسلام دىنىمىزدىن باشقا دىننى ھۆرمەتلەپ، مانا چوڭ بىلىپ، شۇنى ئاساس قىلىپ، قەسەم قىلىپ، مانا مۇشۇنىڭ ھۆرمىتىدە مانا شۇنى قىلىمەن دەپ، مانا ئاشتاق قىلغان بولسا، بۇ ئادەم شۇنداق يەھۇدىي ناساراچى بولۇپ كېتىدۇ. بولۇپ كەتكەندىن كېيىن بۇ ئادەمنىڭكى قەسىمى قانداق بولىدۇ؟ قەسىمى چىگىدىدۇ. ئەگەر ئۇ ئادەم شۇ ئىشنى قىلمىسا، شۇ كاپىر بولۇپ كېتىدۇ، ياچۇ نېمە بولۇپ كېتىدىغان گەپ؟ پاسىقچۇ ياكى مۇرتەتچۇ يا ناسارا خىزيا بولۇپ كېتىدىغان گەپ. مانا بۇ. ۋە بىر ئادەمكى ئۆلتۈرسە، ئۇ ئادەم ئۆزىنى ئۆلتۈرۈۋەپتۇ. بىر تۈمى بىلەن. مانا ئۆزىنى ئۆلتۈرۈۋەپتۇ، تۈمى بىلەنكى ئۇ ئادەم كەلگەن مۇسىبەت، مانا ئازاب، ئوقۇبەت، ئاشۇنداق ئىشلارغا چىدىماي، بوپتۇ، مەن دۇنيادا ئۆلۈپ كېتەي دەپ، مانا ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان ئىش ھازىر ناھايىتى جىق ئەمەسمۇ ئەمدى. مانا مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، مانا ئازابلىنىدۇ، بۇ ئادەمنى شۇ قىلغان سەۋەب بىلەن دوزاخنىڭكى ئازابىدا نېمە قىلىدۇ؟ ئازابلىنىدۇ. يەنە بىر رىۋايەتتە مەڭگۈ ئەبەدۇل ئەبەد نېمە قىلىدۇ؟ قالىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىس بار. ئانداق بولغاندىن كېيىن ئۆزىنى ئۆلتۈرۈشنىڭكى ئۆزى ئەڭ ئېغىر نېمە؟ گۇناھ. ئەڭ ئېغىر گۇناھ. ھەتتاكى مانا باشقا ھەدىسكە ئاساسەن، ئەبەدۇل ئەبەد دوزاختا قالىدۇ دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نېمىسى بار؟ ھەدىسىچۇ بار. مانا شۇ ھەدىسكە ئاساسەن، بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى بۇنداق ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان ئادەمنىڭكى تۆۋىسى مەقبۇلچۇ ئەمەس. تۆۋىسى مەقبۇل بولمىغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئۇنى يۇيۇپ تاراپ ئاپىرىپ ناماز ئوقۇپ، مۇسۇلمانلارنىڭكى قەبرىسىگە قويغانلىچۇ بولمايدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بەزى ئالىملار بۇ، يەنە ما رىۋايەتنىڭكى ئاخىرىدا ما ئىمام بۇخارىي فى نارى جەھەننەمە دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە خالىدەن مۇخەللەدەن دېگەنچۇ رىۋايەت بار. بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز بۇ يەردىكى مەنىنىڭ ئۆزى، ئەگەر ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىشنىڭ ئۆزىنى بۇ ئادەم ھالال ساناپتۇ. ھالال سانىغان بولسا نېمە بولىدىكەن، ئۇ نېمە ئىشىمتى، مەن چىدىيالمىدىم ئازابقا، ئوقۇبەت ھازىر، مۇنداق قىيىنچىلىق ئەھۋاللارغا. ئۇنداق بولغاندا مەن ئۆزۈم ئۆلتۈرەي، ماڭا ئۇ گەپنى دېسە، مانا ھارام ئىكەن ئۇقۇپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپ، مۇشۇنداق دېگەن بولسا، مانا ھالال ساناپ مۇشۇنداق ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان بولسا، دىندىن چىقىدۇ. يەنى دىندىن چىقىدۇ دەيمىز، يەنى بۇنى چوق قىلغىلى بولمايدۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنى مەنى ئېيتىمىز. يەنى مەڭگۈ دوزاختا قالىدۇ دېگەن گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام تەغلىز شۇ تەرەپكە قارىتىلغان دەپ نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز. ۋە دېدى ھەججاج ئىبن مىنھال، دېدى ھەججاج، ھەدىس بايان بىزگە جەرىر ئىبن ھازىم، بۇ ئادەم بولسا ھەسەندىن، دېدى ھەسەن، ھەدىس بايان بىزگە جۇندۇب رازىياللاھۇ تائالا ئەنھۇ، رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ مەسچىتتە. يەنى مۇشۇ مەسچىتتىكى بەسرىدىكى مەسچىت شۇكەن. شۇ مەسچىتنىڭ ئۆزىدە بىزگە ھەدىس بايان قىلىپ بەردىكى، پەس ئۇنتۇلۇپ قالمىدۇق. ۋە قورقمىدۇق بىز شۇكى يالغانچىلىقىغا جۇندۇب پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن يالغانچىلىق قىلاي دېگەن ئىشتىن قورقمايمىز. بۇ ئادەم نېمە؟ راستچىل ساھابە بولغاندىكىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى دەپ، بۇ راست دېگىنى دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بولغان ئىدى بۇرۇنقى دەۋردە دەيدۇ باشقا رىۋايەتتە. بىر ئادەمدە بىر جاراھەت بارتتى. يەنى ئاغرىق، يەنى يارا بارتتى. شۇڭا ئۆلتۈرۈۋالدى بۇ ئادەم ئۆزىنىڭكى نەپسىنى. ئۆزىنى ئۆلتۈرۈۋالدى. جاراھەتكە چىدىماي، يا ئۇرۇشقا چىقتى، يا بىر ئىش بولدى، ياكى مۇشۇنداق ئېغىر، ئۇزۇن مۇددەت كېسەل بولۇپ قالدى. دەيلى ھازىرقى دەۋرىمىزدەك. مانا مۇشۇنىڭغا چىدىماي بۇ ئادەم مەيلى ئۇ ئۆزىنى ئۆلتۈرۈۋەپتۇ. مەيلى پىچاق بىلەن، يۇقىرى دېگەن ھەدىس قىلسا، تۈمى ئىشلىتىپ ئۆلتۈرۈپتۇ، يا دارى يەپ ئۆلتۈرۈپتۇ، يا بىر ئىش قىلىپ ئۆلتۈرۈپتۇ، يا بىر ئىشنى ئۆزى تاشلاپ ئۆلتۈرۈپتۇ، يا ماشىنىنىڭ ئالدىغا ئۆزىنى ئېتىپ ئۆلتۈرۈپتۇ. مۇشۇنداق دارىنى، زەھەرلىك نەرسە يەپ ئۆلتۈرۈپتۇ. مانا مۇشۇنداقچۇ قان ئىدى. مۇشۇنداق قان ھەممىسى ئۆز ئىچىگە ئالىدۇ. مانا مۇشۇنداق بىر ئادەمدە بىر جاراھەت بارتتى، شۇڭا بۇ ئادەم ئۆزىنى شۇ ئۆلتۈرۈۋالدى. شۇنىڭ بىلەن دېدى ئاللا تائالا. نېمە دېدى؟ بادەرەنى ئەبدى بىنەپسىھى. مېنى ئالدىردى ماڭا مېنىڭ بەندەم ئۆز نەپسى بىلەن. ئۆزىنىڭكى جېنى بىلەن ماڭا ئۇ ئادەمنىڭكى نېمىسى، مانا كۆرۈنۈشتە، ئەمەلىيەتتە ئەجەل كەلگەن. ئەجەل كەلسىمۇ، لېكىن كۆرۈنۈشتە گويا ئۆزىنى ئۆلتۈرۈۋالغاندىن كېيىن ئەجەل كېلىشنىڭكى بۇرۇن كەلگەندەك، مەن بۇرۇن ئۆلتۈرۈۋالسام، ئۆزۈم ئۆلتۈرۈۋالسام بولاتتى، دەپ مۇشۇنداق نېمە قىلىپ كەتتى، بۇ بەندىنىڭ ئۆزى ئالدىراپ، ئۆزىنى ئۆلتۈرۈۋالدى بۇ. ئەسلى بۇ نېمە ئۇ؟ مانا ئەجەل بۇ ئادەم تېخى كەلمىگەنتى، يەنى شەكىلدە. مانا مۇشۇنداقچۇ ئىدى، دېدى. شۇنىڭ بىلەن ھەررەمتۇ ئەلەيھىل جەننە. مانا بۇ ئادەمگە جەننەتنى مەن ھارام قىلدىم، دەپ مانا ئاللا تائالا نېمە قىلدى؟ مانا مۇشۇنداقچۇ دېدى. دەيدۇ. يەنى دېمەك، ھەر قانداق بىر ئادەم ئۆزىنىڭكى ھەر قانداق كەلگەن مۇسىبەتكە چىدىماي، بولۇپمۇ ھازىرقى دەۋردە يېڭى زامانلىق، ھازىر يېڭى زاماننىڭكى بىر بالاسى بارغۇ ھازىر. ياشلارنى بولۇپمۇ ئۆزى ئۆلتۈرۈۋالغان. چۈنكى بۇلارنىڭكى قەلبىدە، بۇلارنىڭكى ۋۇجۇدىدا مانا ئاللاغا بولغان ئىمان. بۇ نەرسىچۇ يوق. چۈنكى ئىنسان روھ بىلەن جىسىمدىن تەركىب تاپقان. ئەگەر جىسىمدىن تەركىب تاپقاندىن كېيىن جىسىمغا ئائىت، مانا جىسىمغا ئائىت، مانا مۇشۇنداق ئۆزىنىڭكى جىسمىنى، مانا، ھايات ئېلىپ كېلىدىغان بىر نەرسە يېمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە جىسىمدە چاتاق چىقىدۇ. كېسەل بولىدۇ، ئاخىرى ئۆلىدۇ. شۇنىڭدەك روھنىڭكى ئۆزىنىڭكى بىر نېمىسى بار، ئۇ بىر ئوزۇقى بار. بۇ ئوزۇقنىڭكى ئۆزى، مانا روھنىڭ ئۆزى ئاللا تائالا تەرەپتىن كەلگەندىن كېيىن، شۇ روھنىڭكى ئۆزىگە قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھتىن ئىبارەت بولغان ۋەھىي ئىلاھىينىڭكى ئۆزى، مانا بۇ روھنىڭكى ئۆزىنى شۇنى ئوقۇپ، شۇ بويىچە ئەمەل قىلىپ، ئاڭلاپ، تىڭشاپ، مانا شۇ ئارقىلىق ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تولدۇرمىسا، ئۇنىڭكى ئورنىغا باشقا بىر نەرسە كىرىپ، ئۇ مىكروبلاپ تۇرۇپ، ئادەمنى ۋەيران قىلىۋاتىدىغان گەپ. بولۇپمۇ ياشلارنىڭكى ئۆزىدە ناھايىتى ھېسسىياتچان، ئالدىراڭغۇ، بەك يېڭىلىققا ئىنتىلىدىغان، شۇنداق بىر شەيتان ناھايىتى يېقىن بولغاندىكىن، بۇنداق قىلىش ئارقىلىق ئاندىكى ياشلارنى ئۆز-ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان، ما دۇنيادا ھېچقانداق لەززەت يوقكەن، ئاقىۋىتى يوقكەن، مەن مۇشۇنداق ياشايمىزمۇ دەيدىغان ھاياتنىڭكى ئۆزى ناھايىتى ئاددىي كۆرسىتىدىغان مۇشۇنداق ھالەتچۇ بار. مانا بۇ زامانىمىزدىكى، مانا بىزنىڭكى يەنە ئۇيغۇرلارنىڭ ئىچىگىمۇ مانا بېسى سىڭىپ كىرگەن مۇشۇ سىرتتىكى كاپىرلارنىڭكى بىر نېمىسى ئۇ قىلىقى. دېگەندەك، ئۇنىڭكى دىنىغا كىرمىگەندىن كېيىن، ئۇنىڭكى روھى دېگەندەك ئوزۇقنى ئالمىغاندىن كېيىن، ئۇنىڭ روھى شۇنداق. شۇڭا ئۇ يەر ساراڭ بولىدۇ، ئۇلار ساراڭنى جىق، ئۇنىڭ ئىچىدە بىر قاراپ باقسا ساراڭ، يەنە بىر قاراپ باقسا نېمە، ئاندىن كېيىن ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان ھايات مۇشۇ ئوخشايدۇ. ماشۇ يەردىن قۇتۇلسام، ئاندىن قۇتۇلۇپ كېتىدىغان ئوخشايمەن دەي دەپ، ئاددىي ساناپ. بۇنداق ئىشنىڭكى ئۆزى مانا دىيانەت جەھەتتە بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى ياشلىرىغا ناھايىتى ئاجىز مۇشۇ ئىشلارنى تەسىر قىلىشى بىلەن بۇنداق ئىشنىڭكى نېمىسى بەزى ۋاقىت ئۆزىدىچۇ يۈزىچۇ بېرىۋاتىدۇ. بۇ نېمە ئەمەس ئۇ؟ توغرىچۇ ئەمەس. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزلەرگە ئەبۇل يامان. دېدى ئەبۇل يامان، خەۋەر بەردى بىزلەرگە شۇئەيب. دېدى شۇئەيب، ھەدىس بايان بىزلەرگە ئەبۇ زىناد، بۇ كىشى بولسا ئەرەجدىن، ئەرەج بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئانداق بىر كىشىكى سىقىدۇ ئۇ كىشى ئۆز نەپسىنى. ئۆز نەپسىنى سىقىپ، كېگىنى سىقىپ، بوغۇپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۆزى ئۆلتۈرىدۇ. ئۆلتۈرگەن بولسا، مانا، سىقىدۇ بۇ ئادەم ئۆز نەپسىنى دوزاختىن سىقىپ، مۇشۇنداق نېمە سىقىش بىلەن نېمە قىلىدۇ؟ قىينىلىدۇ، ئازابلىنىدۇ. ۋە ئانداق بىر كىشىكى سانچىيدۇ ئۇ ئادەم شۇ نەپسىگە. پىچاق ياكى قىلىچ ياكى نەيزە، بېسىق بىر نەرسە، تۈمۈدەك بىر نەرسە ئۆزىگە تىقىپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ سانچىپ ئۆزىچە ئۆلتۈرۈۋالىدۇ. ئۆلتۈرۈۋالغان ئادەم بولسا سانچىيدۇ، بۇ ئادەم شۇ نەپسىگە دوزاخ كىرگەندە دوزاخ كىرىدۇ. دوزاختا بولغان ئازاب مۇشۇنداقچۇ بولىدۇ. مانا تېتىڭە ما ئازابنى دەپ مۇشۇنداقچۇ نېمە بولىدۇ؟ مانا مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرىقى ھەدىستە، مەن بۇنىڭغا جەننەتنى ھارام قىلدىم دېدى. ھارام قىلدىم دېگەن ئىككىنچى جەننەتكە كىرمەيدۇ دېگەن گەپ. بۇنىڭدا مانا باشقا، يەنە ئاۋايەتتە دېگىنىمىزدەك، ئەگەر مۇشۇنىڭكى ئۆزىنى ھالال ساناپ، مانا مۇشۇنداق دېگەن بولسا، مۇشۇنداق ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان بولسا، بۇ نېمە ئىشتى دېگەن بولسا، مەن مۇسۇلمانلار دەپ تۇرۇپ، ئۇ چاغدا دىندىن چىقىدۇ. دىندىنچۇ چىقىدۇ. ئەمما بۇ ئادەم ئۆزىگە مۇشۇنداق جاپا مۇشەققەت، ئۆزىنى كۆتۈرەلمەي، يەڭگىللىك قىلىپ قويۇپ، يا ئۆزىنىڭكى ھالال سانىمايدىكەن، ئەمما بۇنى چىدىماي مۇشۇنداق ئۆلتۈرۈپ كەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئېغىر گۇناھ ئۆتكەزگەن بولۇپ، گۇناھى كەبىر بولۇپ، بۇنىڭكى گۇناھى ئەمدى ئۆزىنى ئۆلتۈرۈۋالغاندىن كېيىن، بۇ گۇناھ قىلغاندىن كېيىن بۇنى ئۆلتۈردى دېگەن گەپ، تۆۋىگە ۋاقىت يوق دېگەن گەپ بولدى. تۆۋىگە ۋاقىت يوق بولغاندىن كېيىن گۇناھ بىلەن كېتىپ قالدى دېگەن گەپ. گۇناھ بىلەن كېتىپ قالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا بۇ ئادەمنى ئۆزى خالىسا ئەپۇ قىلىدۇ، خالىسا مەلۇم مۇددەت مەن دوزاخقا ئەكىرىپ، ئۇنى كۆيدۈرۈپ، ئۇنىڭ جىنايىتى مۇشۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىدۇ؟ جەننەتكىچۇ ئەچىقىدۇ دەيمىز. بۇ يەردە ئەمدى ھارام قىلدى دېگەن، مەن جەننەت ھارام قىلدىم. شۇنىڭدەك بۇ ئادەم دوزاخ كىرگەندىن كېيىن مۇشۇ ئۆلۈۋالغان نەرسىنىڭكى ئۆزى ئازابلىنىدۇ دېگىنى، داۋاملىق دېگىنى، يەنى بۇنى ھالال ساناش. ھالال ساناش بولدى. ئەمما كاپىرلار ئاشتاق قىلىپ قالسىغۇ، زادى ئۇ، ئۇنى قىلمىسىمۇ دوزاختا مەڭگۈ قالىدىغۇ زادى. ئۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.